أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب فضل ضعفة المسلمين والفقراء والخاملين. بۇ مۇسۇلمانلارنىڭكى ئاجىزلىرىنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر. ۋە كەمبەغەللەرنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر. ۋە شۇنىڭدەك والخاملين، ئېتىبارسىز، يەنى ئېتىبارسىز قارايدىغان كىشىلەرنىڭكى، تۆۋەن، يەنى ئېتىبارسىز قارايدىغان كىشىلەرنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىز رىيازۇس سالىھىن دېگەن مۇشۇ كىتابنى دەرس قىلىپ ئوقۇۋاتىمىز ئەنە. مانا دەرس قىلىپ ئوقۇپ، ئالدىنقى بابلاردا مانا بۇ مۇسۇلمانلارنىڭكى ھاجەتلىرى چىقسا، مانا قانداق بولىدۇ، ئۇنىڭدىكى شاپائەت دېگەن نېمە؟ ئۇنىڭدىكى كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا ئىسلاھات، يەنى ياخشىلاپ قويساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا قارىتا قانداق ساۋاب ۋە مۇكاپات بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق ئەمدى. ئەمدى ھازىر مۇسۇلمانلارنىڭكى ئاجىزلىرى. ئەمدى زائەفەتۇن دەيدۇ. زائەفەتۇن دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ زىئف. يەنى زەئىفۇن، زىئفۇن، زەئۇفە يەزئىفۇ زىئف دەيدۇ، ئاجىز بولدى دېگەن گەپ. يەنى زەئىفۇن دېگەن سۈپىتى مۇشەببە، بۇ ئاجىز بولغۇچى دېگەن گەپ. ئاجىز بولغۇچى دېگەن گەپ نېمە؟ يەنى ئاجىزلىرى دېگەن گەپ. يەنى بۇ ئادەمنىڭكى ئۆزى خەقنىڭكى ئوتتۇرىسىغا مۇئامىلىدە، گەپ-سۆزدە مۇنداق بىر قىلالمايدىغان، يەنى تۆۋەن، يەنى ئاجىز. يەنى بەدەن ئاجىز ئەمەس، بەدىنى ساغلام. ئەمما ساغلام بولسىمۇ، يەنى بىر تەرەپتىن بەزى ئاجىز، يەنى ئاغرىق دەيلى. مانا مۇشۇنداق كىشىلەر، يەنى مۆمىنلارنىڭكى ئاجىزلىرى. يەنى مۆمىندىن قالغان ئادەمدەك، كۈچلۈك ئادەمدەك مۇنداق مېڭىپ يۈرۈپ، ۋوي دەپ مۇنداق قىلالمايدىغان، ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلالمايدىغان، مۇشۇنداقراق مىجەزدىكى نېمىلەر ئۇ كىشىلەر. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئاجىز بولىدۇ. ئەمدى مۇسۇلمانلارنىڭكى ئىچىدىن مۇشۇنداق ئىنسانمۇچۇ بار. ئەمدى بۇ ئىنسان، مانا ئاللا تائالا بۇ ئىنساننى ياراتقان بولغاندىن كېيىن ئىنسانلارنى مانا ھەر خىل مىجەز، ھەر خىل شەكىلدە نېمە قىلغان، ياراتقان. ھەممىسى ئوخشاشچۇ ياراتقانچۇ ئەمەس. بۇ يارىتىشنىڭكى ئۆزىدە، بىر ئادەمنىڭكى يارىتىلىشىنىڭكى ئۆزىدە ئۇ ئادەمنىڭ قولىدىچۇ بولمايدۇ. ئۇ ئاللا نېمە قىلغان، ئۇنى ياراتقان. بىر ئادەمنى ئاشۇنداق كۈچلۈك، قاۋۇل، گەپ-سۆزى جايىدا، مانا پۇل مېلى بار، ئابرۇيى بار، ئىناۋىتى بار، ھەممىنى قىلالايدىغان ھوقۇقى بار. مۇشۇنداقچۇ ياراتقان ئاللا ئۇنىڭغا بېرىپ. يەنە بەزى ئادەملەر بار، ئۇنىڭدىن تۆۋەن. يەنە بىر ئادەم بەزى كۆرۈپ، بەزى كۆرمىگەن. بۇ ئاللانىڭكى مۇئتى دېگەن سۈپىتى ۋە شۇنىڭدەك ئەل ھەكىم دېگەن سۈپىتىگە ئاساسەن نېمە قىلىقلىق ئاللا تائالا ئۇنىچۇ بېرىكلىك. بەرگەن بولغاندىن كېيىن، ئەمدى ئادەم بولغاندىن كېيىن ھەممە ئادەم نېمە ئۈچۈن ئاللا تائالا ھەممىنى ئوخشاش قىلمايدۇ دەيدىغان مۇشۇنداق بىر ھالەتچۇ بولۇپ قېلىشچۇ مۇمكىن. ئەمدى بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن نېمىلەر، بۇنىڭغا قارىتا، مانا بۇ ئىسلام دىنىمىز، يەنى بۇنىڭغا قارىتا نېمە دەيدۇ؟ مانا بۇ ئىسلام دىنىمىز. مانا ئىسلام دىنىمىز بۇنىڭغا قارىتا ھەر كىشىنىڭكى ئۆزىگە، ئۆزىنىڭكى دەرىجىسى ۋە ماكانى، مەرتىۋىسىگە قاراپ ئۇنىڭغا بىر ئالاھىدىلىك مۇكاپاتچۇ بولىدۇ. بۇنىڭكى ئىچىدە، بۇنىڭ ئىچىدە، مەسىلەن، ئاجىز، مۇشۇنداق ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلالمايدىغان، مانا جەمئىيەتتە تۆۋەن تەبىقىدىكى، مانا مۇشۇنداق كىشىلەر بولغان بولسا، ئاللا تائالا بۇنىڭمۇ بىر ئالاھىدىلىك، مانا بىر ئالاھىدىلىكى بار. ئاللا بۇ كىشىلەرگە يەنە ئۆزىنىڭكى ئاشۇ ئالاھىدىلىككە ئاساسەن نېمە قىلىدۇ؟ نېمەتچۇ بېرىدۇ، مۇكاپاتچۇ بېرىدۇ. بۇ دۇنيادىكى ئىشلارنىڭكى ھېچقاندىقى ئادەمنىڭكى زاھىر، يەنى ماددىغا قاراپ نېمە قىلمايدۇ، بۇ ئادەمنىڭكى، مانا، ئۇلۇغلۇق ياكى كاتتا ئىكەنلىكى يا تۆۋەن ئىكەنلىكى بۇنىڭچۇ بەكىتىلمەيدۇ. بۇ نېمە قاراپ؟ ئەمەل ۋە ئۇ ئادەمنىڭكى قەلبىگە قاراپ بەكىتىلىدۇ. كىم تەقۋا بولغان بولسا، مانا، ئاللانىڭ دەرگاھىدا شۇنچە بەلگىلەيدىغان گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بىر ئادەمنىڭكى ئاجىز بولۇشى، يەنى تۆۋەن بولۇشى، مۇشۇنداق ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلالماسلىقى دېگەنلىدەك، مانا مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، بۇنىڭغىمۇ ئۆزىگە تۇشلۇق ئاللا تائالا مانا ئالاھىدە نېمە قىلىدۇ، بۇنىڭغا مۇكاپات بېرىدۇ، پەزىلىتى بار. يەنە بىر زاماندىكى فۇقارا. فۇقارا دېگەن پەقىرنىڭكى جەمئىسى. پەقىر دېگەن نېمە ئۇ؟ نامرات. يەنى پەقىر دېگەن گەپنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى مانا ئىشىنى قىلالماي، بۇ ئادەمنىڭكى ئۆزى غېرىب، مىسكىن. مانا بۇ خەقنىڭكى ئالدىغا بارغان ۋاقتى نېمىسى، ئاشۇ دۈمبىسى مۈكچىيىپ، ئېگىلىپ، فىقرەت دەيدۇ. فىقرەت دېگەن ئومۇرتقا ئۇسقان دېگەن گەپ. ئومۇرتقا ئۇسقانلىق، يەنى ئومۇرتقا ئۇسقان تۈز تۇرالماي، مانا ئېگىلىپ قالىدۇ. يەنى ئۆزىنىڭ ئىشىنى قىلالماي ياكى ئېگىلىپ مۇنداق ئاجىز دېگەن گەپ. ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلالماي دېگەن گەپ. بۇ قارتا نېمە كەمبەغەل، يەنى نامرات. مانا نامرات كىشىلەرنىڭكىمۇ پەزىلىتىچۇ بار. مانا بۇ نامرات كىشىلەرگە ئاللا تائالا بەرگەن ئاجايىپ بىر نېمىلەر بار، مۇكاپاتچۇ بار. چۈنكى بۇ نامرات كىشىلەرنىڭكى ئۆزى، مانا ھارام نەرسىدىن، خەقنىڭ ھەققىنى يېيىۋېلىش، يالغان گەپ قىلىش، ۋەدىسى تۇرماسلىق دېگەنلەردەكنىڭكى ئىشىدىن، مانا بۇ ئادەملەرنىڭكى ئۆزىچۇ، ئۇنداق ئىشچۇ يوق. مانا بۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ئىسلام دىنىمىز ئادەمنىڭكى زاھىرىغا قاراپ، پۇل مېلىغا قاراپ، شەكلىگە قاراپ، كىيىمىگە قاراپ، ماشىنىسىغا قاراپ، ئۆيىگە قاراپ، ئۇنى قاراپ نېمە قىلمايدۇ؟ بەكىتمەيدۇ. ئۇنىڭكى قىلغان ئىشى ۋە قەلبى. مانا نامرات كىشىلەرنىڭكى ئۆزى قىلغان ئىشى، ھارام ئىشنى قىلمايدۇ ئۆزى. ئۇ نامرات قىلغان ئىشقىمۇ ھەم ھارام ئىشنى قىلىدىغان ئىشقىمۇ نېمىسى يوق. ھەم ئۇلار ساپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭ پەزىلىتى نېمە بولغان بولىدۇ؟ ئەڭ يۇقىرىچۇ بولغان بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ۋەل خامىلىن. خەمەلە يەخمىلۇ دەيدۇ، ھېلىقى ئېتىبارسىز. يەنى خامىلىن، يەنى كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا ئېتىبارسىز، ئەڭ چوڭ بۆلمەيدىغان. چوڭ بۆلۈنمەيدىغان، يا چوڭ بۆلمەيدىغان، بىلمەيدىغان. يەنى ماما ۋاي كەلسە ئانداق مۇنداق دېمەيدىغان، مۇنداق قىلىپ قويىدىغان. مانا مۇشۇنداق تۈركۈمدىكى نېمىلەر بار، كىشىلەر بار. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىمۇ ئاللا تائالا شۇنداق بىر سۈپەتتە ئۇنىڭچۇ ئاشۇنداق ياراتقان. بۇ ئۆزلۈكىدە بولۇپ قالغانچۇ كىشىلەرچۇ ئەمەس. ھەم بۇنداق بولۇشتىكى ئۆزىمۇ ئۆزىگە تۇشلۇق ئاللا تائالا بەرگەن بىر نېمە بار، مەرتىبە ۋە مۇكاپات بار. مانا بۇ باشقىلارغا نېمە قىلمايدۇ، بەرگەن مۇكاپاتقا ئوخشىمايدۇ. مانا بۇلارنىڭكى پەزىلىتى مانا قانداق بولىدۇ؟ بۇ توغرۇلۇق قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللا نېمە دېگەن؟ مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز بۇ بابتا دەيدۇ ئەمدى. خامىلىن كەمبەغەل بولمىسىمۇ، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنىڭكى گېپىنى ئېتىبارغا ئالمايدۇ. يەنى گېپى يوق. ئەمما بار يوق، ئەمما گېپىنى ئالمايدۇ. بۇ ئادەم يا ئاندىغىراق، يا مۇندىغىراق دەپ. مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى مانا مۇسۇلمانلار ئىچىدە بولۇپ قالغان بولسا، بۇلۇغ بېرىدىغان مۇكاپاتى ئىسلام دىنىمىزدىكى بۇ قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز دەيدۇ. دېدى ئاللا تائالا، ۋاسبىر نەفسەكە مەئەللەزىنە يەدئۇنە رەببەھۇم بىلغەداتى ۋەل ئەشىييى يۇرىدۇنە ۋەجھەھۇ ۋە لا تەئدۇ ئەيناكە ئەنھۇم تۇرىدۇ زىنەتەل ھاياتەد دۇنيا دەپ ئاللا تائالا سۈرە كەھپىدە مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. ۋاسبىر، توختات سېنىڭ نەپسىڭنىڭكى ئۆزىنى. كىم بىلەن؟ نەگە توختات؟ دېسە، سېنىڭ نەپسىڭنىڭكى ئۆزىنى توختات. ئانداق بىر كىشىلەر بىلەنكى دۇئا قىلىدۇ ئۇلار ئۆزىنىڭ رەببىگە. يەنى ئۆزىنىڭ رەببىگە دۇئا قىلىپ، ئىبادەت قىلىپ، نېمە دېسە ماقۇل دەيدۇ. قايسى ۋاقىتتا؟ ئەتىگەن ۋە كەچتە. مانا ئەتىگەن كەچتە بۇلار بىرلىشىپ، توپلىشىپ، ناماز جامائەت بىلەن ئوقۇپ، مانا بولۇپمۇ ئەتىسى ئاخشامنىڭكى ئۆزىدە ئاللانى زىكىر قىلىدىغان، مانا مۇشۇنداق نېمىلەر بار، مۇئمىن بولغان، مانا تەقۋا بولغان، ئاللاغا ئىبادەت قىلىدىغان، مانا مۇشۇنداقچۇ كىشىلەر باركى، ئىرادە قىلىدۇ، بۇلار ئاللانىڭ رىزالىقىنى. مانا پۈتكۈل ۋۇجۇدىدا، پۈتكۈل ھاياتىدا پەقەت ئاللانىڭ رىزالىقى دەپ مۇشۇنداق ئىبادەت قىلىدىغان، ئىش قىلىدىغان، ئەتىسى ئاخشىمى پەقەت ئاللانى ئۇنتۇپ قالماي، زىكىر تەسبىھ ئېيتىپ، جامائەت بولۇپ كۆپ مۇنداق ئۇيۇشۇپ، مانا مۇشۇنداق قىلىدىغان كىشىلەرنىڭكى ئۆزىدىن سېنىڭ نەپسىڭنى ئاشۇ يەردە نېمە قىل؟ توختات. ئىسبىر دېگەن ئىھبىس دېگەن مەنىدە. سېنىڭ نەپسىڭنى شۇنىڭ ئىچىدە نېمە قىلغىن؟ توختات. ئەمدى نەپسى ئادەم پەس كۆرۈپ، ئادەم نەپسى ئۇنىمايدۇ. ئۇنىمىسىمۇ ئۇنىماي، سېنىڭ نەپسىڭ خاھىشىگە ماقۇل دەپ ماڭماي، سەن ئۇنىڭ ئىچىدىچۇ بول. ئۇنىڭ بىلەن بىللە بول. ئۇلار نېمە دېسە شۇ ئىشچۇ، بىللە ھەمكارلىشىپ، بىرگە بولۇپ، مۇشۇنداق ئىشنىچۇ قىل. ۋەلا تەئدۇ ئەينەكە ئەنھۇم. مانا ئۆتۈپ كەتمەيدۇ، سېنىڭكى ئىككى كۆزۈڭ ئۆتۈپ كەتمىسۇن بۇلاردىن. يەنى بۇلاردىن ئۆتۈپ، سېنىڭ ئىككى كۆزۈڭ بۇلاردىن ئۆتۈپ، پۇلى بار، پۇلى جىق، مانا ماشىنا ياكى ئۇ ماڭىدىغان تاقىراق شىپ، مانا ئەتىسى ئاخشىمى ئاشۇ تىجارەت قىلىمەن دەپ ئىشنى قىلىدىغان پۇلدارنىڭكى قېشىغا سېنىڭ كۆزۈڭ ئۇنىڭغا ئۆتۈپ قاتمىسۇن. ئۇلارغىچۇ ئۆتۈپ كەتمىسۇن. ئۇلارغا ئۆتۈپ، مالىدىن قىلىپ قويۇپ، ئۇلارغا ئۆتۈپ كېتىدىغان بۇنداق بىر ئىشنىچۇ قىلمىسۇن، دەپ، مانا ئاللا تائالا مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى ئەمدى. دېگەندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى غېرىب، مىسكىن، بىچارە، گېپى ئۆتمەيدىغان، گېپى يوق، مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىنى ئاللا تائالا داڭلاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى پەيغەمبەر بولسۇن، سېنىڭكى ئورنۇڭ ئاشۇلار بىلەن بولسۇن. سەن ئۇنىڭكى سېپىدىدۇر، ئۇلارنىڭكى تەرىپىدىدۇر، ئۇلار بىلەن بىرگىچۇ تۇر، دەپ ئاللا تائالاچۇ بۇيرۇق قىلىۋاتىدۇ. مانا دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆزى پەيغەمبەر بولغاندىن كېيىن، ئالىم ما تەرەپتە تۇرسۇن پەيغەمبەرنى دېمەي، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ تەرەپتە تۇرسۇن دەپ ئاشۇنداق بۇيرۇق قىلىشتىكى ئۆزى، بۇنى قارىغان ۋاقىتتىكى ئۆزىدە، بۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنداق كەمبەغەل بولۇش، بىچارە بولۇش، غېرىب، مىسكىن بولۇش گېپىچۇ بەك دېيىلمەي، مۇشۇنداق مانا ئاجىز، مىسكىن، مانا كەمبەغەل بولۇشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا بۇنىڭكى مەرتىۋىسى پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ يۇقىرى. شۇ مەرتىۋىسى بەك ياخشى بولغانلىقى ئۈچۈن، بۇنىڭكى سورۇنى، بۇلارنىڭكى مەجلىسى بەك ياخشى بولغانلىقى ئۈچۈن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللا ئاشۇ كىشى بىلەن بىللە بول دەپ نېمە قىلىۋاتىدۇ؟ بۇ يەردە بۇيرۇپچۇ قىلىۋاتىدۇ. ئەمدى بۇ ئايەتتىكى چۈشۈشىدىكى بىر نېمىسى بار، مانا سەۋەبى بار. سەۋەبى قاۋۇ دېسە، بۇ ھېلىقى مەككىدىكى چۈشكەن ئايەت. مەككىدە چۈشكەن ئايەت بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھېلىقى بىر يەردە تۇرسا، شۇنىڭ بىلەن بۇ ھېلىقى مەككە مۇشرىكلىرىنىڭ ئۆزىگە گەپ قىلىمەن ۋە ئىمان ئېيتقۇزىمەن دەپ نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مالا بىر يەردە تۇرىدىكەن، بۇ مەزمۇنى شۇ. تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇلا دەيدىكەن، سەن ئاش كىشىلەر بىلەن تۇرامسەن، ئەممار، ياسىر دېگەنلەردەك ئاشۇنداق كىشىلەر بىلەن تۇرامسەن؟ نېمە قۇل؟ بۇ جەمئىيەتتىكى ئەڭ تۆۋەن ئاشۇنداق بىر ئادەمنى تۇرسا، بۇ نامرات، مەن بىچارە، مەن مۇشۇنداق بىر ئادەملەر تۇرسا، سەن ئۇنىڭ بىلەن قان تۇرساڭ قانداق بولىدۇ؟ بۇ نېمە بولماي تۇرماي، سەن ئادەملەر تۇرمىساڭ، بىز بىلەن كەلسەڭ ئۇنى تاشلىۋېتىپ، ئاندىن كېيىن بىز ساڭا ئىمان ئېيتىمىز، سەن بىلەن بىللە بولىمىز دەيدۇ. مەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مېنىڭ ئايەت چۈشۈپكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مەن ئاللا نېمە قىلىدۇ؟ ئاگاھلاندۇرىدۇ. سەن ئۇنىڭ بىلەن ئۇنىڭ دېگىنىدەك، ئانىڭ پۇلى بار، ئانىڭ ئابرۇيى بار، ئىناۋىتى بار، ئانىڭ قەد-قامىتى بار، گېپى بار، مېنىڭ سۈرىتى شەكلى بار دەپ ئۇنىڭ بىلەن ئۇنىڭكى سېپىگە قوشۇپ ئۇنداقچۇ قىلما. سەن مانا بىلەن تۇر. ساڭا مەنپەئەت قىلىدىغان، ساڭا پايدا قىلىدىغان مېنىڭ كىشىلەرچۇ مۇشۇ. مۇشۇنى قىلىدۇ دەپ مېنى ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. مەككە مۇشرىكلىرىنىڭكى كاپىرلىرىنىڭكى بىر كىشى، تۈركۈم كىشىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىپ مۇشۇنداق دەپتىكەن، ھا، سېسىق بولايدۇ، كەلمە، بولما، بولمىسا بىز بولىمىز دەپ. يەنى دېمەك، نېمىشقا بۇنداق دەيدۇ؟ بۇ چۈنكى قول ئىلكىدە يوق، مۇشۇ بىچارە، كەمبەغەل مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى ھەر ئىشنىڭكى تۈزۈلۈشىدىن بولىدۇ. تۈزۈلۈش پەس تەرەپتىن بولىدۇ دەيدۇ. بۇزۇلۇش ئۈستۈن تەرەپتىن بولىدۇ دەيدۇ. يەنى بىر مىللەتنىڭ، بىر دۆلەتنىڭكى يىقىلىش ۋە تەرەققىي قىلىشنىڭكى ئۆزى. مانا بۇ نېمىدىن بولىدۇ؟ يىقىلىشنىڭكى ئۆزى ئۈستۈندىن بۇزۇلىدۇ دەيدۇ. ئۈستۈندىكى، يەنى ئۈستۈن تەبىقىدىكى بايلار، ھوقۇقدار، گەپ-سۆز، ھو دەپ قىلىدىغان كىشىلەر تەرىپىدىن بىر مىللەت بۇزۇلىدۇ، مۇستەملىكە بولىدۇ، مۇستەقىللىقنى يوقىتىپ، خانىۋەيران بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنىڭكى تەرەققىي قىلىپ، ئۇ جەمئىيەتنىڭكى ئوڭۇشلىشىشى، ئۇ جەمئىيەتنىڭ ئۆزى مۇستەقىل بولۇشى، غەلىبە قىلىشى، مانا ئابرۇي ئىناۋەت تىكىلىشى، سىياسىي ۋە باشقا تەرەپتىن بۇ تېگىدىن بولىدۇ دەيدۇ. كەمبەغەل تەرەپلەردىن تۆپىدىن نېمە قىلىدۇ؟ چىقىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا بۇ بىر نېمە ئۇ؟ ھەقىقەت. ئەمەلىيەتتىكى ئىشچۇ بۇ. مانا تارىختىن بۇيان، مانا بىزدىكى پەيغەمبەرلەرنىڭكى ئاللا تائالا مانا ئەۋەتكەن، پەيغەمبەرلەرگە ئەۋەتكەن، ئاش پەيغەمبەرلەرگە توسقۇنلۇق قىلغان كىشىنىڭ كۆپىنچىسى كىم؟ مەلەئۇل ئەئلا. شۇڭا ئاش پەيغەمبەرلەرنىڭكى قىسسىسى كەلگەن ۋاقتىمىزدا، قالەھۇل مەلەئۇل ئەئلا مىن قەۋمى دەپ، مانا ئۇلارغا قارشى چىقىدىغان شۇ پەيغەمبەرنىڭكى جەمئىيىتىدىكى ئىنسانلارنىڭكى يۇقىرى تەبىقىدىكىلەر. ئاشۇ مېنىڭ ھوقۇقۇم بار، مەن پادىشاھ، مەن پۇلدار، مېنىڭكى ئا نەرسەم بار، ما نەرسەم بار دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى، مانا بۇنى نېمە چىققان؟ قارشى چىققان. ئەمما ئۇنى ئىسلاھ قىلىپ، ئۇنى رەسمىي مانا، توغرا بىر شەكىلدە ھىدايەت، توغرا يولغا باشلاپ، مانا ھەقىقەتنىڭ ئۆزىگە كېلىشتە، بۇنى نېمە دەپ تېگىدىن باشلانغان. بۇ بىر ھەقىقەت. بىزدىكى ئىشلىرىمىز شۇنداق بولىدۇ. بىزنىڭ ئىشلىرىمىز شۇنداق بولىدۇ. بىرىنچى ھەدىس، ھەدىسكە كەلسەك ئەمدى. ھارىسە ئىبن ۋەھب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دەيدۇ ھارىس. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. نېمە دەيدۇ؟ ئايا خەۋەر بەرمەيمەنمۇ سىلىگە ئەھلى جەننەتنى؟ جەننەتنىڭكى ئەھلىلىرىنى، يەنى جەننەتنىڭكى ساھىبلىرىنى، جەننەتكە كىرىدىغان كىشىلەرنى مەن سىلىگە خەۋەر بەرمەي، دەپ بەرمەيمەنمۇ؟ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. دەپ پەيغەمبىرىمىز دېدىكى، ماقۇل دەپ بولغۇچە، جەننەتكە لايىق، جەننەتتىكى ساھىبلىرى، جەننەتكە كىرىدىغان كىشىلەر كىم بولسا، كۇللۇ زەئىپ، ھەر قانداق ئاجىز كىشىلەر. يەنى ئاجىز، گەپ سۆزدە ئاجىز، يەنى قىلالمايدۇ. مانا مېڭىش تۇرۇش ۋە ھاكازا جەمئىيەتنىڭ تۆۋەن تەبىقىسى، مانا مۇشۇ كىشىلەركى مۇتەزەئئىف. مانا ئۇلارنى، مانا زەئىپ ھەم ئۇلارنى باشقا كىشىلەر زەئىپ دەپ قارايدۇ. بۇ نېمە پەس بۇ؟ يا قولىدا پۇل يوق، يا ھوقۇقى يوق، بىر نەرسە يوق. مۇشۇ پايپۇسلاپ يۈرىدىغان بۇ كىشىلەر دەيدۇ. مانا مۇشۇ كىشىلەر جەننەتنىڭكى ئىگىسى مۇشۇ دېدى پەيغەمبەر. ئىگىسىچۇ مۇشۇ. ياكى مۇتەزەئئەف دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسىم مەپئۇل بولىدۇ. ئىسىم مەپئۇل بولغان ۋاقىتتا زەئىپ كۆرۈلىدۇ. كىم؟ يەنى مۇتەكەببىر، پۇلدار، ئاشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى نېمە قىلىدۇ ئۇنى؟ ئاجىز بۇ، كېرەك كەلمەيدۇ، بىز ئىشىمىز ئەسقاتمايدۇ دەيدۇ. بۇ بولىدۇ. ئاندىن كېيىن مۇتەزەئئىف. يەنى ھەر قانداق ئىسىم پائىل دېگەن ۋاقىت ئۆزىدە ھەر قانداق ئاجىز ئادەمكى ئۇ نېمە ئۇ؟ زەئىپلىقىنى ئۇ ئادەمچۇ چىقىرىدۇ. يەنى زەئىپلىقنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئۆزىدە نېمە قىلىپ قالىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كۆرۈپچۇ قالىدۇ. دەيدۇ. يەنى مۇتەزەئئىف. يەنى زەئىپ ئادەمنىڭكى ئۇلار ھەر قانداق ۋاقىتتا ئۆزىنىڭ ئاجىزلىقىنى ئاشكارا قىلىپ، ئۆزى كەمتەر، ئاشۇنداق سەمىمىي، ساغلام، مەن ساداقەتمەن، سادىقچۇ بولىدىغان كىشىلەرنىڭكى ئۆزى دەيدۇ. مۇتەزەئئىف دەپ ئىسىم پائىل مەنىسى ئېيتقان ۋاقىت ئۆزىدە، مانا مۇشۇ كىشىلەر جەننەتنىڭ نېمىسى؟ ئىگىسى. جەننەتنىڭ ئىگىسى مۇشۇ ئەھلى دەيدۇ. ئەگەر مانا مۇشۇ ئادەم، ئەگەر پەرزەن قەسەم قىلىپ قالسا ئاللاغا، مانا ۋاپا قىلغۇزۇپ بېرىدۇ ئاللا، شۇ ئادەمنىڭ قەسىمىنى قىلىپ بېرىدۇ، ۋاپا قىلغۇزۇپ بېرىدۇ. يەنى شۇنداق ئادەم باركى، ياخشى، ئاشۇنداق زەئىپ، ئۆزى ناھايىتى كەمتەر، ئۆزى پەس تۇتىدىغان، مانا مۇشۇنداق بىر ئادەم باركى، ئەگەر ئاللا قەسەم، ۋاللاھى بىللاھى مەن مانى قىلىپ بېرىمەن، مانى قىلىمەن يا قىلمايمەن دېسە، ئاللا ئاشۇ پېتىم نېمە قىلىپ بېرىدىغان كىشىلەر بۇ، مانا ئەمەلگە ئاشۇرۇپ بېرىدىغان كىشىلەر. ئاللا بۇنىڭ قەسىمىنى، مانا مۇشۇ كىشىلەر جەننەتنىڭكى ئىگىسى مۇشۇ دېدى. دەپ پەيغەمبەر يەنە ئاخىرى دېدىكى، ئايا سىلىگە دوزاخنىڭكى ئەھلىنى، دوزاخ ئىگىلىرىنى خەۋەر بەرمەيمەن. دوزاخنىڭ ئىگىسى كىم؟ يەنى كىم ئۇ؟ قايسى كىشىلەر دوزاخقا كىرىدۇ؟ مەن مۇشۇ كىشى دەپ بەرمەيمەنمۇ؟ دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، كۇللۇ ئۇتۇللىن جاۋۋازىن مۇتەكەببىر. ھەر قانداق قوپال. مانا ھەر قانداق بىر قوپالكى ئۇ ۋاپاسىز. ۋاپاسىز، مانا ياخشى قىلغانلىقى، ياخشىلىق قىلغاننى بىلمەيدىغان، مانا قوپال، سۆزى، ھەرىكىتى قوپال، مۇشۇنداق بىر كىشىكى ئۇ نېمە ئۇ؟ جاۋۋاز. ئۇ نېمە ئۇ؟ پىسخى. يەنى ئاچكۆز. كى ئۇ نېمە ئۇ؟ مۇتەكەببىر. ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۆزى كەمبەغەل. ئۆزى قولىدا ئىلكىدە يوق. ئەمما ئۆزىنى خەلقنىڭكى ئوتتۇرىسىدا، باشقا ئادەمنىڭ ئوتتۇرىسىدا نېمە قىلىدۇ؟ ئۆزىنى چوڭ تۇتىدۇ. ئۆزى چوڭ تۇتۇپ، مۇشۇنداق قىلىپ، شۇ غازدەك ئۆزى ئىككى تەرەپكە كېرىلىپ، مانا گەپ-سۆز ھەرىكەت ھاتا-ھاتا-ھاتا قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىدىغان كىشىلەرنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ دوزاخنىڭ ئىگىلىرى مۇشۇ. يەنى بۇ دوزاخچۇ كىرىدۇ. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى ما يەردە ئۇتۇل، جاۋۋاز دېگەن بۇ گەپنى نېمە قىلدى، تەپسىر قىلدى ئىمام نەۋەۋى. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنى دېمەك، مانا ئاشۇنداق ئاجىز، كەمتەر، ئاشۇنداق خەقلەر ئۇنى كۆزگە ئىلمايدىغان، ئاجىز دەپ قارايدىغان، پەس دەپ قارايدىغان كىشىلەرنىڭكى مۇكاپاتى كىم ئىكەن ئۇ؟ جەننەتنىڭ ئىگىسى كىم ئىكەن؟ ئاشۇلا ئىكەن. ئەمدى بولۇڭ دېگەنلىكنىڭكى ئۆزىدە ھەرگىز شۇنداق بولۇڭ دېگەنلىكچۇ ئەمەس. ئەسلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدا، مانا نېمە دەيدۇ باشقا ھەدىستە؟ كۈچلۈك مۇئمىن ئاجىز مۇئمىندىن نېمە ياخشى دەيدۇ. بۇ ھەر تەرەپتىن نېمە ياخشى. ئەمدى مۇشۇنداق بولۇپ كەپتۇ. جەمئىيەتنىڭ ئاللانىڭكى مانا تەقدىر ئىلاھى مۇشۇنداق دەپ بۆلۈپتۇ. بۆلگەندىكى تەقسىمات قىلسا مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ كىشىلەرنىڭكى دەرىجىسى مۇشۇ، مۇشۇنداق يۇقىرى دەيدۇ ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن مانا ئاجىز، بىچارە، مۇشۇ خەقنىڭكى ئوتتۇرا كۆزگە ئىلىنمايدىغان، گېپىنى چۇ ئالمايدىغان، مۇشۇنداق ئۇنى پەس كۆرىدىغان، جەمئىيەتتىن مۇشۇنداق سىرتقا چىقىرىپ قوشمايدىغان مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى نائۈمىدچۇ بولمىسۇن. نائۈمىد بولماي، مەن بىزنىڭكى بۇ دۇنيادا مۇشۇنداق بولساق، بىز جەننەتكە كىرگەن ۋاقىتتا ئۇ دۇنيا بارغان جەننەتكە كىرگەنمىز دېگەن ھالەت شۇ بولسۇن دېمەكچى ئەمدى. مانا بۇ ئىسلام دىنىمىز، مانا قالغان دىندىكىلەردەك خەلقلەرنى بۆلۈپ، ئا بايۋەچچە، ما دېھقان، ما كەمبەغەل دەپ ئۇنداق قىلىدىغان بۇنداق سىنىپقىچۇ ئارىمايدۇ. ھەر كىشىنىڭ ئۆزىنىڭكى ئىنسانلىق بولۇش سۈپىتى بىلەن نېمە قىلىدۇ، ئۇنى ئۇلۇغلايدۇ. ئۇلۇغلاپ مۇكاپاتلايدۇ. ئەمدى ئەل ئۇتۇللۇ دېگەن ئەل غەلىزۇل جافى. غەلىز دېگەن قوپال دېگەن گەپ، يوغان، قوپال دېگەن گەپ، سۆزى قوپال، ھەرىكىتى قوپال، مۇشۇنداق گەپ سۆزى قوپال دېگەن گەپ. جافى، داۋاملىق شۇ ئەسكىلىك قىلىپ تۇرىدىغان. يەنى ياخشىلىق قىلىپ تۇرسا، ئاپىرىپ ئەسكىلىك قىلىپ، ئۇنىڭ گېپىگە ئۇنىماي، ئاشۇنداق قىلىپ تۇرۇۋالغان كىشى دېگەن گەپ، ئۇتۇل دېگەن. جاۋازچۇ؟ جاۋازۇن دېگەن جىمنىڭ پەتھىسى بىلەن ۋاۋنىڭكى تاشدىدى بىلەن. جاۋاز، ۋا دېگەن تاشدىد دەيدۇ. ۋە زائى مۇجەمە. يەنى زائىكى چېكىتلىك زا بىلەن بىللە دەيدۇ، جاۋاز. جاۋازۇن دەيدۇ، جاۋاتۇن ئەمەس، جاۋازۇن دەيدۇ. بۇنىڭ مەنىسى نېمە بولسا، ئەل جۇمۇ ئەل مۇنۇ. يەنى جۇمۇ دېگەن نېمە؟ جەمە يەجمەئۇ دېگەن توستى دېگەن گەپ. نېمە؟ جۇغلىدى دېگەن گەپ. ئەل جۇمۇ ئىسىم، بۇ سۈپىتى مۇشەببە، بەك نېمە قىلغۇچى ئۇ؟ يىغقۇچى دېگەن گەپ. يەنى نېمە؟ ئاچكۆز. يەنى نېمە ئۇ؟ ھېرىسمەن. داۋاملىق پۇل يىغىپ تۇرىدۇ دەيدۇ. مېنىڭ دەپ تۇرىدۇ. ئەمما نېمە ئۇ؟ مەن ئۇنى ئىككىنچى بىر يەرگە، ياخشى يەرگە، ئوبدان يەرگە، ئېھتىياج بولغان يەرنىڭ ئۆزىگە بېرىلسە، نېمە قىلىدۇ؟ توسىدۇ. بەك توسۇۋالىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن نېمە دەيمىز بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا؟ بۇنى پىسخىك، ئاچكۆز، كۆزى ئاچ دەيمىز. مانا مۇشۇ كىشىلەر دېگەن گەپ. دېيىلىپتۇ، جاۋازنىڭ مەنىسى مانداقمۇ دېيىلىپتۇ. زەخمىل مۇختال پى مەشيەتى دەپتۇ. يەنى يوغان، يەنى يوغان قورساق دەيلى، ئۆزى يوغان يەپ، ئىچىپ قالغاندىن كېيىن يوغان بولىدۇ يا ئەمدى. كى ئۇ مۇختال، كى ئۆزىدىكى مېڭىشىدا، ئۆزى كىبىرلىك قىلغان. مېڭىشنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئىككى تەرەپكە مېڭىپ، ئاشۇنداق قىلىپ، ئۆز-ئۆزلۈكىدىن ئاشۇ كىبىرلىك قىلىپ، مانا مۇشۇنداق ماڭىدىغان كىشىنى ئەرەبچە نېمە دەيدىكەن؟ جاۋاز دەيمىز دەپ بەزى ئۆلىمالار مۇشۇنداق دەپتۇ. ۋە دېيىلىپتۇ، جاۋازنىڭ مەنىسى ئەل قەسىرۇل بەتىن. يەنى پاككىنەك، پاككىنەك يوغان قورساق پاككا دېگەن گەپ. ئەمدى يوغان قورساق پاككا دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى شەكلىدە بىر سەت بولغاندىكىن، بۇ ئادەمنىڭكى ئەخلاقىمۇ سەت بولىدۇ. يوغان قورساق بولغاندىن كېيىن ئۇ يەپ ئىچىپ ئاشتاق قىلغان قورسىقى تويمايدىغانلىقىنى نېمە قىلىدۇ؟ ئاچكۆز، قورساق شەھۋىتىدىن ئىبارەت بولغان، پەقەت يېۋالسام، ئىچىۋالسام دەيدىغان بۇ نەرسىنىڭكى ئاشۇنى غايە قىلىدىغان كىشىلەر دېگەن گەپ. يەنى جەننەت، دوزاخقا مانا مۇشۇنداق كىشىلەر نېمە قىلىدۇ؟ كىرىدۇ دېگەن گەپ. ئەمەلىيەتتىمۇ، مۇشۇنداق ئاچكۆز، مانا ھېرىسمەن، ئۇنىڭدىن باشقا مۇتەكەببىر، ئۇنىڭدىن باشقىچۇ، ئاش پاككىنەك، يوغان قورساق ئادەملەرگە قارىساق، بۇ ئوبدان ئادەمچۇ چىقمايدۇ. بۇ يوغان قورساق بول دېگەن گەپ، پاككىنەكنىڭ ئۆزى ئەسلى خىلقىتىدە، يارىتىشتا بىر، يەنى ئاشۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئىشلىرى شۇ خاتا دېگەن گەپ، ئوبدان ئەمەس دېگەن گەپ. يوغان قورساقنى بىلدۈرىدىكى بۇ، يەنى بۇ قورساققا ئومراقكەن. ئاش قورساققا تويسا بولىدىكەن، باشقا نەرسە بىلمەيدىكەن، بۇ ھايۋانغا ئوخشاش دېگەنگىچۇ گەپ بولىدۇ. مانا بۇلار، مانا مۇشۇنداق كىشىلەر بولغان بولسا، جەننەت دوزاخنىڭكى ئىگىلىرى مۇشۇ دەپ دېدى. ئىككىنچى ھەدىس. ئەبۇل ئابباس سەھل بىن سەئدى سائىدى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئەبۇل ئابباس، يەنى سەھل بىن سائىدى. ئۆتتى بىر ئادەم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدىن بىر ئادەم ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قالغاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئۆزىنىڭ قېشىدىكى ئولتۇرغان يەنە بىر ئادەمگە دەپتۇ. ئۆزىنىڭ قېشىدا تۇرۇۋاتقان يەنە بىر ئادەمگە دەپتىكى، ما رەئيۇكە فى ھازا؟ سېنىڭكى پىكرىڭ ما ئادەم ھەققىدە نېمە؟ سەن نېمە دەپ ئويلايسەن ما ئادەمنى؟ قانداق ئادەم دەپ ئويلايسەن؟ دېگەن ۋاقتىمىزدا ھېلىقى ئادەم دەپتۇ، ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىدا تۇرغان ئادەم، مەن بۇ كىشى بىر كىشىدۇركى، ئادەملەرنىڭ كاتتىلىرىدىن بولغان بىر كىشى، ناھايىتى ھۆرمەتلىك، ئۇلۇغ بىر كىشى. مەن بۇ كىشى قەسەم ئاللاغىكى لايىقتۇر. ھەرىيۇن دېگەن لايىقتۇر. ئەگەر مانا لايىق بولسا بىر ئادەمگە، ۋاي قىزلىرىنى بەرسە، يا ما ئاللا، يا بۇ ئوغلۇمغا ئېلىپ بېرە، يا ۋاكا دېسە، شۇكى نىكاھ قىلىنغان. شۇ ئادەمنىڭكى ھۆرمىتىنىڭ جەھىتىدىن ياخشى دېيەلمەيدىغان ئادەم بۇ. ئەگەر شاپائەت تەلەپ قىلسا، ۋاي مەن مۇنداق بىر ئىش بولۇپ قالدىم، مېنىڭ ما بىر ئىشىمنى بىر ھەل قىلىپ بەرسەڭ، بىر باشلىقنىڭ قېشىغا بېرىپ، ئارىغا كىرىپ، ۋاي مۇشۇنداق بىر قىلىپ بەرسەڭ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە ئادەم نېمە قىلىدۇ؟ شاپائەتنى قوبۇل قىلىدۇ. ۋاي بولدى تەقسىر، مەن قىلىپ بېرىمەن ھازىر دەپ يۈگۈرۈپ بېرىپ، مۇشۇنداق قىلىپ بېرىدىغان ئادەم دەپتۇ. مۇشۇنداق ئۇلۇغ ئادەم دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۈك تۇردى دەيدۇ. شۈك تۇرۇپ ئاندىن كېيىن ئۆتتى يەنە بىر ئادەم. يەنە بىر ئادەم ئۆتتى، ئۆتۈپ قالغاندىن كېيىن دېدى بۇنىڭ ھېلىقى ئادەم ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما رەئيۇكە فى ھازا؟ ما كىشىنىڭ ھەققىدە سېنىڭ پىكرىڭ نېمە؟ سەن قانداق دەپ قارايسەن ما ئادەمنى؟ دەپتۇ. دېگەندە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى ھېلىقى ئادەم، يا رەسۇلاللا، ما ئادەم دېگەن، مۇسۇلمانلارنىڭكى كەمبەغەللىرىدىن بولغان بىر ئادەم بۇ. كەمبەغەل، نامرات بۇ، بىچارە. بۇ ئادەم لايىقتۇر، ئەگەر مانا بىر ئادەمگە مەن قىزىڭىزنى ئالاي ياكى ئوغلۇمغا ئېلىپ بېرەي قىزىڭىزنى دېسە، شۇكى نىكاھلانمىغاي. يەنى ئۇنى قىلمايدۇ، قىزنى بەرمەيدۇ. ياقا پۇل يوق، بۇنىڭكى بىچارە تۇرسا قورسىقىنى قانداق باقىدۇ؟ دەپ ھېسابچۇ قىلىدۇ. ئەگەر شاپائەت قىلسا، شاپائەت قىلىشنى، يەنى ئارىغا كىرىپ، مۇشۇنداق بىر ئىشنى ھەل قىلىپ بېرىشنى تەلەپ قىلسا، ئۇ ئادەم ئىككىنچى بىر ئادەمدىن نېمە قىلىدۇ؟ شاپائەت قىلمايدۇ. ھېچكىم ئۇنىمايدۇ. ياقا بۇنداق ئادەمنى دەپ قويۇپ، ئۇنىمايدىغان ئادەم بۇ دەپ. ۋە ئەگەر دېسە بۇ ئادەم، مانا مۇشۇ ئادەم بىر گەپ قىلىپ قالسا، ألا يسمع لقوله. مانا بۇ ئادەمنىڭ گېپىنى ئاڭلانمايدۇ دەيدۇ. ياقا بۇ پەس تۇرسا، بۇ ھېچقانداق گېپىنى ئاڭلاپ قالالماي، يا پۇلى يوق، يا بىر نەرسە يوق. مۇشۇنداق پايپۇسلاپ يۈرىدۇ بۇنىڭ. گېپىنى ئاڭلاپ نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ دەيدۇ. دېگەندىن كېيىن، ئەمدى مۇشۇ ئىككى تۈرلۈك ئادەم چىقتى، دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ مانا ياخشىدۇر. مانا مانىڭكى ئوخشىشىدىن زېمىن توشقۇچىلىك مانىڭكى ئوخشىشىدا بولۇپ كېتىپتۇ، يەنى بايدىن. مانا زېمىن توشقۇچىلىك بايدا بولۇپ كەتكەن بولسا، مانىڭ بىر بولغىنى بۇ ياخشى ئۇ. ئانىڭدىن سەن، ۋاي، بىر ئادەم شۇنداق كاتتا ئادەم، باي ئادەم، ئوبدان ئادەم. كىم بىر قىزىڭىزنى ئالا ياكى بولمايدۇ، ئوغلۇمغا ئېلىپ بېرە ياكى تۇغقانلىرىمغا دېسە، ماقۇل دەيدۇ. كىم بىر نەرسە دەپ قويسا، ماقۇل دەپ يۈگۈرىدىغان ئادەم دېدىڭ. مانا مۇشۇ ئادەمدە زېمىن توشقۇچىلىك بولۇپ كەتسىمۇ، ما ئادەمچۇ، مانا ما بىچارە مۇئمىن، مۇسۇلمان، مۇشۇنداق غېرىب، گېپى ئاڭلىمىغان ئادەمنىڭ ئۆزى بىر دانە بولسا يېتىدۇ ئۇ دەيدۇ. مانا ماچۇ نەچچە ھەسسە زېمىن توشقۇچىلىك بولغان بايلارنىڭكى ئۆزىدىنمۇ، ما بىر ئادەمنىڭ بولغىنىمۇ ياخشى. يەنى بۇنىڭكى مۇكاپاتى، بۇنىڭكى نېمىسى؟ ساۋابى. بۇنىڭكى دەرىجىسى ئاللانىڭكى دەرگاھىدا، ما دۇنيادا بولمىسا، ئۇ دۇنيادا شۇنداق نېمە بولغان بولىدۇ؟ كاتتىچۇ بولغان بولىدۇ. دەپ شۇنداقچۇ نېمە قىلدى؟ دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇنداق كەمبەغەل، بىچارە، مۇشۇنداق ئاجىز بولۇشنىڭكى، خەلق ئوتتۇرىسىدا مانا مۇشۇنداق ئېتىبارسىز بولۇشنىڭكى ئۆزى مۇشۇنداق نېمە ئۇ؟ كاتتا ساۋاب. بۇ ئاللا تائالادىن ئۇ ئادەمگە كەلگەن نېمە ئەمەس، ئۇ ئازابچۇ ئەمەس. مانا شۇنداق مۇكاپاتى ما دۇنيادا سەن ئۇنداق بولالمىساڭ، شۇ نېسىۋىڭنى ئالالمىساڭ، مەن ساڭا ئا دۇنيادا بېرىمەن دەپ قالغان نېمىلا بۇ؟ ئاللا رەھمەت قىلىپ، ئىنئام قىلىپ، مانا ئاللا ئىكرام قىلىپ، مانا ئالاھىدە مۇكاپاتلاپ بەرگەن بىر ئىمتىياز. ما دۇنيادا بۇ ئىمتىياز بولمىسىمۇ، ئۇ دۇنيادا شۇ كۆرىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇ دەرىجىگىچۇ بولىدۇ ئەمدى بۇ. بىچارە مۇشۇنداق مۇئمىن مۇسۇلمانلا بولسا مانا. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەرىيۇن دېگەن گېپى بۇ، ھانىڭكى زىبىر بىلەن ھە. رايى، رانىڭكى زىر بىلەن رى. يانىڭ تاشدىدى بىلەن رىيۇن دەيدۇ، يەنى ھەقىقۇن دېگەن گەپ. مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىگە شەپە دېگەن پانىڭ پەتھىسى بىلەن بولىدۇ. شەپىئە ئەمەس، شەپەئە دەپ كېلىدۇ. شەپەئە يەشپەئۇ پەئەلە يەپئەلۇ بابىدىن، يەنى ۋەزەئە يەزەئۇ ئۈچىنچى بابنىڭكى ئۆزىدىن چىقىدۇ، مەۋزۇنىڭكىدىن دەيدۇ ئەمدى. ئۈچىنچى ھەدىس. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. احتجت النار والنار. نېمە؟ احتجت الجنة والنار. مانا داۋالىشىپ قالدى. مۇنازىرىلىشىپ قالدى. مۇنازىرىلىشىپ قالدى. جەننەت ۋە دوزاخ بىر-بىرسى بىلەن نېمە قىلىپ قالدى؟ مۇنازىرىلىشىپ قالدى. يەنى شۇنداق تەمسىل قىلىپ سۆزلەۋاتىدۇ، نېمە قىلىۋاتىدۇ، چۈشەندۈرۈۋاتىدۇ. مۇنازىرىلىشىپ دېدىكى، بىز، مەن مانداق، مانداق، مەن مانداق، ۋاي، جەننەت، مەن مانداق دەپ مۇشۇنداق مۇنازىرىلىشىپ قالدى. ئۆزىنىڭ كاتتا، ناھايىتى ئۇلۇغ ئىكەنلىكىنى بىلدۈرىمەن دەپ. تەپسىلى مۇنداق. شۇ چاغدا دوزاخ مۇنداق دېدى. فيا الجبارون والمتكبرون. مەندە باردۇر، مەن ئۆزى چوڭ، ئۆزى جاببارلار. يەنى خەقنىڭ ھوقۇقىنى بەرمەي، ئۇرۇپ، تىللاپ، سوقۇپ، مۇشۇنداق بوزەك قىلىدىغان نېمىلەر؟ زالىملار. ۋە نېمە؟ ئۆزى چوڭ تۇتقانلار. يەنى ئۆزىنىڭكى، ئۇنىڭكى ھېچقانداق جەمئىيەتتە ئۇنداق بىر لايىقىدا، يەنى ھۆرمەتكە ئىگىچى يوق. ئىگە بولۇش نېمىسى يوق، سالاھىيىتى يوق. ئۇنىڭ قول ئىلكىدە يوق. ئاشۇنداق كىچىككىنە بىر نەرسە ئۆزلۈكىدىن بولۇپ قالسا، شۇنىڭ بىلەن مەن ئۆزۈم كاتتا ئادەم دەپ ئۆزى چوڭ ساقلىۋالىدىغان. مانا بۇ كىشىلەر، مانا مەندە باردۇر، مەن مانداق نەرسە بۇ. كۆردۈڭمۇ، دۇنيانىڭ ئۆزىدە خەقنى ئۇرۇپ، تالاپ، سوقۇپ، خەقنى بۇلاپ، ئاشۇنداق ئېۋازسىز زۇلۇم قىلىپ ۋە ئۆزىنى ئاشۇنداق لايىق بولمىغان بىر شەكىلدە ئۆزى چوڭ تۇتۇپ، مانا ئاشۇنداق مەن چوڭ دېۋالسا، مەننىڭكى دوزاخقا كىرىپ، مەن ئۇنى نېمە قىلىمەن، يەكسان قىلىپ كۆيدۈرۈپ، مەن مۇشۇنداق قىلىدىغان، مەن ئالاھىدە بىر نەرسە مەن دەپتۇ. دېگەندىن كېيىن جەننەت شۇنداق دېدى. ھوي، مەندە بارغۇ، مەندە باردۇر. ئادەملەرنىڭكى ئاجىزلىرى بار ۋە ئادەملەرنىڭكى مىسكىنلىرى بار مەندە. مانا ئادەملەرنىڭكى ئاجىزلىرى ۋە مىسكىنلىرى مەندە بار. ئۇنداق بولغاندىكىن سېنىڭكى زىتتىڭ بولغان مەندە بار. مەن مۇنداق ئۇلۇغ جاي بۇ. بىچارە ئادەمنى ئۆزى يۆلەپ، رەھىم قىلىپ، مۇشۇنداق ياردەم قىلىپ، مەن مۇشۇنداق مۇكاپاتلاپ ئۇلارغا ئىنئام قىلىپ قىلغان نەرسىمەن، دەپتۇ جەننەت. شۇلار مۇشۇنداق تالىشىپ قالدى، داۋالىشىپ قالدى. داۋالاشقاندىن كېيىن ھۆكۈم قىلدى ئاللا تائالا، شۇ ئىككىسىنى ئوتتۇرىغا شۇنداق ھۆكۈم قىلدىكى، جەزمەن سەن جەننەت. سەن جەننەت دەپتىم. ئاللا. سەن جەننەت، مېنىڭكى نېمەمدۇر؟ رەھمىتىمدۇر. رەھىم قىلىمەن سېنىڭ بىلەن خالىغان كىشىنى. مەن خالىغان كىشىنى سەن بىلەن نېمە قىلىمەن؟ سېنى قالغان كىشىنى ئاشۇ ئەكىرىش ئارقىلىق سېنىڭكى ۋاسىتەڭ بىلەن ئۇ ئادەمگە مەن ياردەم قىلىمەن. سەن مۇنداق بىر جاي. سەن، جەزمەن سەن، يەنى دوزاخ. مېنىڭكى ئازابىم. دوزاخ دېمەك، ئاللانىڭكى ئازابى قىلىدىغان جاي، ئاللانىڭ ئازابى دېگەن گەپ. مەن سەن بىلەن خالىغان كىشىنى نېمە قىلىمەن؟ ئازابلايمەن. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر ئىككىيلەن ئۈچۈن باردۇر، شۇ دوزاخ جەننەتنىڭ ھەر بىرىنىڭ توشقۇچىلىكچۇ مېنىڭ ئۈستۈمگە شۇنىڭكى توشقۇچىلىكى بار. يەنى دوزاخ قوپۇپ، ۋاي مەن مۇتەكەببىر، ئاشۇنداق جاببارلارنى مەن، مەندە بار دېگەندىكى تالىشىپ قالماڭلار. ۋاي مەن كىرمەسمىكىن، يا مەن توشماسمىكىن، ما يەردە بوش يەر قېلىپ قالدى دېمەڭلار. مەن نېمە قىلىمەن ئۇنىڭغا؟ مەن توشقۇزىمەن. جەننەتتىمۇ سەنمۇ ئۇنداقچۇ، ئاجىز مىسكىنلەر ماڭا كىرىدۇ دەپ ئۇنداق قىلىپ، ئۇنداق قىلىپ قالما. بۇنىڭدىن باي ئازىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزى يېرىم بولۇپ قالغان ئوخشايدۇ دېمە. مەن ھەر ئىككىيلەننى ئۆز جايىغا مەن نېمە قىلىمەن ئۇنى، مەن ئاشۇنداقچۇ توشقۇزۇپ ئاشۇنداق قىلىمەن دەپ ئاللا تائالا ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى داۋانى مانا مۇشۇنداق نېمە قىلدى، ئارىدى دەيدۇ. يەنى دېمەك، مانا جەننەتكە كىم كىرىدىكەن؟ غېرىب، مىسكىن، بىچارە، خەقنىڭكى گېپى، ئۇ خەقلەرنىڭ ئۆزى ئۇنىڭ گېپىنى ئېتىبارغا ئالمايدىغان، جەمئىيەتتە ئورنى يوق، ھەقىقىي مىسكىن، تەقۋا، مۇتتەقى، مۇسلىم كىشىلەر. مانا بۇلار. ئەبى ھۇرەيرە، تۆتىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن شەن ھەر ئايدا كېلىدۇ بىر ئەر كىشىكى بۇ يوغان، سېمىز، گەۋدىلىك، يوغان، ئاشۇنداق بىر كىشى كېلىدۇ قىيامەت كۈنى. مانا جىڭلانمايدۇ. يەنى باراۋەر بولمايدۇ بۇ ئادەم. ئاللانىڭكى دەرگاھىدا مانا پاشىنى قانىچىلىك. پاشىنىڭكى قانىچىلىك بۇ ئادەمنىڭكى يوغانلىقى، سېمىزلىكى، ئاشۇ گەۋدىلىكىنىڭكى ئۆزى بۇ پاشىنى قانىچىلىك نەرسىگە باراۋەر كەلمەيدىغان ھالەتتە بولىدۇ بۇلار. ما دۇنياغا قاراپ يوغان، سېمىز، يا شۇنداق كېلىشكەن، كىيىم-كېچەك شۇنداق كىيىپ قويسا، ئۇ چاغدا بەك ئۇنداق كاتتا ئادەم ئوخشايدۇ، يوغان ئادەم ئوخشايدۇ دەپ ئۇنداقچۇ قىلىپ قالماڭ. ئەمما ئاللا دەرگاھىدا بۇنىڭ نېمىسى بار؟ نۆل ئۇ. ئۇ يەرگە كەلگەن ۋاقىتتا ئەسقاتىدىغان نەرسە نېمە؟ ئۇ ئادەمنىڭكى ئەمىلى، ئۇ ئادەمنىڭ قەلبى، ئۇ ئادەمنىڭ نىيىتى. مانا شۇنىڭغا ئاساسەن ئۇ ئادەمنىڭ قىلغان نېمىسى، ما دۇنيادا قىلغان ئەمىلى. شۇ چاغىڭىزدا، ئۇ چاغىڭىزدا ئاللانىڭ دەرگاھىدا ئاياغ بارغاندا شۇ نەرسە نېمە قىلىدۇ؟ جىڭلىنىدۇ. ما ئادەمنىڭكى، ۋاي، ما دۇنيادا شۇنداق ھۆرمىتى ئۈستۈنتى، ۋاي، بەك يوغان ئادەمنى، كېلىشكەن ئادەمنى دەپ، مەن ماددىي تەرەپنى ئۇنداق ئاساسلىق قىلساڭچۇ بولمايدۇ بۇ دۇنيادا، ئۇنى ھېسابلانمايدۇ، دەيدۇ. ئەمدى بۇ يەردە، يەنى ئاللانىڭكى دەرگاھىنىڭكى ئۆزىدە، مانا يەپ ئىچىپ قورسىقى يوغىناپ، مۇشۇنداق سەمرىپ قالغىنىنىڭكى ئۆزى، بۇ دۇنيادا ئاشۇنداق ۋاي بايكەن، ۋاي سېمىزكەن، ۋاي ئانداقكەن، مانداقكەن، ھوقۇقداركەن دەپ بۇنداق پايدىسى بولسىمۇ، لېكىن ئۇنداق نەرسىنىڭكى ئۆزى ئاللانىڭ دەرگاھىدا شۇ پايدىسى يوق. مانا ئۇنداق قىلمىغان ئادەملەر نېمىلەر؟ مانا ئاجىز، ئاشۇنداق، زەئىپ، يەنى ئاجىز دەيلى. ئۇرۇق، مۇشۇنداق ئادەملەر نېمە؟ يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق. مانا مۇشۇ ئادەمنىڭكى مانا ئاشۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئەمىلى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەڭ كاتتا شەكىلدە جىڭلىنىدۇ دەيدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى. شۇنداق دەپكى، جەزمەن بىر قارا ئايال. باتى بۇ ئايال سۈپۈرتتى مەسچىتنى. يا بىر كىچىك ياكى ياش بىر ئايال ئادەم باتى، ئەمدى ئىككى رىۋايەت باركەن، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتنى سۈپۈرگەن كىشىنىڭ ئۆزى يا بىر قارا بىر ئايال ياكى ياش. ئۇنىڭدىكى پەيغەمبەر بۇ ئايالنى ياكى ئۇ بالىنىڭكى ئۆزىنى بىر كۈنى يوقىتىپ قويدى. قارىسا يوق. شۇڭا پەيغەمبەر ئۇ ئايالدىن ياكى ئۇ كىشىدىن سوراپتۇ. ۋاي، قېنى ھېلىقى ئايال ياكى قېنى ھېلىقى بالا دەپ. شۇڭا دېدىلەر، ئۇلار ئۆلۈپ كەتتى. دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر، ئەفەلا كۇنتۇم ئازەنتۇمۇنى؟ ئايا، ماڭا ئۇقتۇرساڭ بولماسمىتى؟ دەپتۇ. بۇ جەمئىيەت، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە، شۇ جەمئىيەت قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاشۇنداق ساھابىلەر ئاشتاقكەن، يەنى ئۇنى تۆۋەن كۆرۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمەيمىز، بۇ ھېلىقى مەسچىت سۈپۈرىدىغان ئادەتتە كەمسىتىپ، مۇنداق بىر ئادەم تۇرسا ئۇنى دەپ قېلىشنىڭ ھاجىتى يوق، دەپلا ئاپىرىپلا كۆمۈپ ئاتقان گەپ. شۇنىڭ بىلەن گوياكى ئۇلار كىچىك سانىدى، ئۇلار بۇ ئايالنىڭكى ياكى ئۇ بالىنىڭ ئىشىنى كىچىك سانىدى. بۇ ئادەتتىكى نەرسە، ئۇ ھېچقانداق قىلماس. ئۇ دېيىش يوق، ئاپىرىپ ئۆزىمىزگە ئاپىرىپ كۆمۈپ ئاتقىلى بولىدۇ. شۇنىڭ بىلەن دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دەللۇنى ئەلا قەبرىھى. ئۇنداق بولسا ماڭا ئۇ ئادەمنىڭ قەبرىسىگە مېنىچۇ نېمە قىلىپ باشلاپ ئاپىرىڭلار. نەگە دەپنە قىلدىڭلار؟ دېدى. ھە، ماقۇل دەپ بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ قەبرىگە باشلاپ ئاپاردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايالنىڭكى ياكى شۇ كىشىنىڭكى نامىزىغىچۇ، قەبرىسىگە قاراپچۇ نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى. ئەمدى بۇلار ئۇنى دەپنە قىلغان ۋاقتىدا تەبىئىي ھالەتتە نامازنى، جىنازا نامىزى چۈشۈرىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى يەنە بىر قاتار، مانا ئانى بولماپتۇ دېمەكچى ئەمەس. يەنى بۇنىڭكى مەرتىۋىسى، بۇ يا ئەر بولسۇن، يا ئايال بولسۇن، بۇنىڭكى جەمئىيەتتە تۆۋەن بولسىمۇ، بۇ ئاللانىڭ دەرگاھىدا بەك ئۇلۇغ دەپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللا تائالا ئۆزى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى باشقىدىن نېمە ئوقۇغان؟ نامازچۇ ئوقۇغان. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇپ، جەزمەن ما قەبرىلەر توش قازغۇچىدۇر، ئۆزىنىڭكى ئەھلىگە زۇلۇمدىچۇ توش قازغۇچىدۇر. يەنى زۇلۇم، يەنى قاپقاراڭغۇ زۇلۇم، قۇپقاراڭغۇ نەرسىنىڭ ئىچىدە مانا نېمە قىلىدۇ؟ تۇرىدۇ قەبرىدە. جەزمەن ئاللا تائالا مانا بۇ قەبرىنىڭكى ئۆزىنى مانا ئۇلارغا قىلغان، مانا ئۇلار ئۈچۈن قىلغان مېنىڭكى نامىزىم بىلەن، مانا ئۇلارغا مېنىڭكى نامىزىم بىلەن ئوقۇغاننىڭكى ئىشىنىڭ سەۋەبى بىلەن ئۇلارغا ئۇ قەبرىسىنى نېمە قىلىپ بەردى؟ يورۇتۇپ بەردى. مەن شۇڭا نېمە قىلدىم؟ نامازچۇ ئوقۇدۇم. ئاندىن بولغاندىكىن مېنىڭ نامىزىم ئاشتاق بولغان، مەن شۇڭا نېمە قىلىپ بەردىم ئۇنى؟ نامازچۇ، يەنى بىر قاتار ئوقۇپ بولساڭ، يەنە بىر قاتار ئوقۇدۇم. چۈنكى ما ئايال، ئا كىشىنىڭكى ئۆزى ئادەتتىكى نېمە ئەمەس، ئۇ كىشىلەرچۇ ئەمەس. دەيدۇ ئەمدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۇقىرىدىكى، يەنى بۇ ھەدىس مۇتتەپەقۇن ئەلەيھ. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۇقىرىدىكى تەقۇممۇ دېگەن، قەممە يەقۇممۇ دېگەن گەپ، ئۇ تانىڭكى زېبىرى بىلەن، قاپنىڭكى پېشى بىلەن، يەنى تەنكۇسۇ دېگەن گەپ. قەممە يەقۇممۇ دېگەن نەكەسە يەنكۇسۇ دېگەن مەنىدە سۈپۈردى دېگەن گەپ. قۇمامەت دېگەن كۇنانىسە دېگەن ئەخلەت دېگەن گەپ بولىدۇ. قەممە دېگەن گەپتىن. ئازەنتۇمۇنى دېگەن، يەنى ھەمزىنىڭكى پەتھىسى بىلەن. ئا دېگەن، ئەسلىسى ئەزەنتۇمۇنى دېگەن گەپ، ھە، ئىستىپھام بار، ھە. ئازەنە دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، ئۆزىنىڭ ھەمزىسى بار. شۇنىڭ بىلەن بۇ يەردە ئا ھەمزە، ئا ھەمزە، ھە، قەلب قىلىپ، شۇنىڭ بىلەن ئىككى ھەمزە بىر يەرگە كەلگەن، شۇنىڭ بىلەن ئا سوزغان گەپ بۇنى. ئازەنتۇمۇنى دەپ. يەنى ئەلەنتۇمۇنى، بىلدۈرۈڭ ماڭا، يەنى بىلدۈرسەڭ بولماسمىتى دېگەن گەپ دەيدۇ. يەتتىنچى، ئالتىنچى ھەدىس. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. رۇببە ئەشئەسە ئەغبەرە مەدفۇئۇن بىل ئەبۋاب. لەۋ ئەقسەمە ئەلەللاھى لەئەبەررەھۇ. دەپتۇ، راۋاھۇ مۇسلىم. بەزى بىر چېچى، مانا چۇگۇك. چېچى چۇگۇك، مانا ھېلىقى تاراي دېسە، تاغى يوق. مانا سۇغا چۈشۈپ ئۆزۈمنى رەسمىي ياساپ نېمە قىلاي دېسە، ئۇ ئادەمنىڭكى مانا ئۆيگە كىرىپ بىر مۇنچىغا چۈشكۈدەك يا سابۇن بىر نەرسە يوق. مانا چېچى مۇشۇنداق نېمە ئۇ؟ مۇشۇنداق مانا چۇگۇك. بەزى بىر كىشى باركى، ئۇ كىشىلەر نېمە ئەغبەر. توپا ئۇچۇلىرى، توپا كىيىملىرى ئاشۇنداق، ساقاللىرىنىڭ ئۆزى چۇگۇك، چاچلىرى چۇگۇك، كىيىملىرى توپا. مانا مۇشۇنداق بىر كىشى باركى، ئۇ كىشى مەدپۇ. مانا ئىتتىلگۈچىدۇر، نەدە؟ دەرۋازىنىڭ ئالدىدا. يەنى بىر ئادەمنىڭكى ئۆيىنىڭ ئالدىغا كەلسە، نېمە قىلىدۇ بۇ ئادەمنى؟ ئىتتىدۇ. ما، كىرمە. بۇ، بۇنداق ئادەم كىرسە بولمايدۇ، دەپ ئاشۇنداقچۇ قىلىدىغان بەزى بىر ئادەم باركى، ئەگەر قەسەم قىلىپ قالسا بۇ ئادەم ئاللاغا، مەن ما ئىشنى قىلىمەن دەپ، ئاشۇ ۋاللاھى بىللاھى يا قىلمايمەن يا قىلىمەن دەپ بىر ئىشنى ئاشۇنداق ئاللاغا قەسەم قىلىپ قالسا، مانا ئاللا شۇ ئادەمنىڭ قىلغان ئاش قەسىمىگە ئاساسەن، مانا نېمە قىلىپ بەردى، ئۇ ئادەمنىڭكى ئاش قەسىمىنى ئەمەلىيەتكە ئاشۇرۇپ بەردى. ۋاپا قىلغۇزۇپ بەردى. ۋاپا قىلغۇزۇپ، ئاندىن كېيىن ما ئادەم مانداق قەسەم قىلغانتى دەپ، ئاللا ئا ئادەملەرنىڭ قەلبىگە سېلىپ، ئاندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە ما ئادەمنىڭ ئىشىنى قىلىپ بېرىدىغان، مانا مۇشۇنداق ياخشى ئادەملەر بۇ. سىز ئاۋۇ، چېچى، ئۇ ئادەمنىڭكى ساقال بۇرۇتىنىڭكى ئۆزى مۇشۇنداق چۇگۇلۇپ كەتكەن، كىيىم-كېچەكلىرى شۇنداق توپا، كىر، ئاشۇنداق بىر ئادەم بۇ. بىزگە كەلسە مۇنداق دەپ ئۇنى ھاقارەتلەپ ئۇنداق قىلماڭ. ئاللا ئۇنداق قىلمايدۇ، ئۇ ئادەم بىر نەرسە دېسىلا ماقۇل دەپ، دەپ بېرىدىغان ئەڭ ئۇلۇغ نېمە بۇ؟ ئادەملەر بۇ، دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەتتىنچى ھەدىس. ئۇسامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. تۇردۇم مەن، جەننەتنىڭكى دەرۋازىسى مەن نېمە قىلدىم؟ تۇردۇم. يەنى مىراج كۈنى ياكى بولماي چۈشۈمدە دەيدۇ. پەس بولدى دەيدۇ. بىر كىشىنىڭكى ئومۇمىسىكى كىردى شۇ جەننەتكە مىسكىنلەر بوپتۇ. جەننەتنىڭ دەرۋازىسى شۇنداق قارىسام، يا چۈشۈمدە ياكى مىراجدا، شۇڭا قاراپ باقسام، جەننەت كىرگەن كىشىلەرنىڭ ئومۇمىسى نېمە بوپتۇ؟ مىسكىنلەر بوپتۇ. مىسكىنلەر جەننەتكە كىرىپتۇ. ۋە ئەسھابۇل جىد بولسا، يەنى جىددىيلەشكەن، ناھايىتى ئىشىم جىقتى، قىلمىسام بولماي، جىددىيلىشىپ قىلىدىغان بىر ئىگىلىرى بار. كىملەر؟ بايلار. مانا پۇلدارلار. مانا بۇلار بولسا، ئۇلار مەھبۇستۇر. يەنى ئۇلار توختىتىپ قويۇپتۇ دەرۋازىنىڭ ئالدىدا جەننەتكە كىرمەي. ئەمما جەننەتكە شۇ غېرىب، مىسكىن، بىچارىنىڭ ھەممىسى جەننەتكە كىرىپ بوپتۇ. ئومۇمىسى. لېكىن دوزاخنىڭ ئىگىلىرىگە كەلسەك، دوزاخ ئىگىلىرى، يەنى دوزاخنىڭ ساھىبلىرىگە كەلسەك، جەزمەن ئۇلار دوزاخ ئۈچۈن نېمە قىپتۇ؟ بۇيرۇلۇپ بوپتۇ. ھەممىسى دوزاخ كىرىدىغان بوپتۇ. كىرىدىغان كىشى كىرىپ، ھەممىسى دوزاخ كىرىپ كېتىپتۇ. ئەمما غېرىب مىسكىنلەر جەننەتنىڭ ئومۇمى كىرىپ بوپتۇ. جەننەتكە، ئەمما بايلار ئۇ جەننەتكە كىرمەي، ئاشتاق شۇ ساقلىتىپ قويۇپتۇ. ۋە تۇردۇم، ۋە تۇردۇم مەن دەيدۇ. دەرۋازىدىكى، دوزاخنىڭ دەرۋازىنىڭ ئالدىدا تۇردۇم. تۇرسام، شۇنداقلا دوزاخقا كىرگەن كىشىنىڭ ئومۇمىسى ئاياللاركەن. نېمىكەن؟ مەن ئاياللاركەن، بۇنى كۆردۈم، دەپتۇ. پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دوزاخقا كىرگەن كىشىلەرنىڭ ئومۇمىسى ھەممىسى دېگۈدەك، يەنى باشتا نېمىكەن ئۇ؟ ئاياللاركەن. يەنى باشتا. ئەمدى بۇنداق باشتا دېيىشىمىزنىڭ ئۆزى. چۈنكى ئاللا تائالا ھەم، ھەم ئايەتتە بار، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جەننەتكە كىرگەن ئاياللاردىن ئەرلەرگە دۇنيانىڭكى ئاياللىرىدىن ئىككىسىچۇ بېرىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا، ھۆرۈل پەرىدىن 70 دانىچۇ بېرىلىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىس بار. ئۇنىڭدىن باشقا ھەر ھەدىسلەرچۇ بار. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن، بۇ يەردە ئۇنداق بولغان بولسا، ئومۇمىسى دوزاخ كىرىپ كەتكەن بولسا، ئۇ چاغدا جەننەتكە كىرگەن ئەر كىشى جىق بولغان بولسا، يەنە بىر ئىككى دانە ئايال نەدىن كېلىدۇ؟ يەنى دېمەكچى بولغىنى، يەنى دېمەكچى بولغان گەپ، يەنى دوزاخقا تۇنجى قېتىم كىرىپ، ئۇنىڭدىن چىقىدىغان ئاياللار دېمەكچى. چۈنكى نېمىشقا؟ چۈنكى ئاياللارنىڭكى ئەسلى تەبىئىتى ئىنپىئال. يەنى بىر نەرسىنىڭ تەسىرى ئىششىق ئۇچرايدىغان. مىجەزى نېمە؟ سۇيۇق، ئاغزى يامان، ئاغزى ئىشتىك. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن مۇشرىك بولمىسىمۇ، دىندىن چىقىپ كەتمىسە گۇناھ كەبىرىنى ئاشۇنداق ئۆتكۈزۈپ، غەيۋەت، شىكايەت، بىر-بىرسى تىللاپ، ئاشۇنداق ھېلى ئىشتىك بىر نەرسە تەسىر ئۇچراپ، مانا دۇنيادىكى ئىش شۇ. دۇنيادا بولۇۋاتقان ئىشلارنىڭكى ھەممىسى ئاياللارنىڭكى ھېسسىياتىنى قوزغاش ئارقىلىق ئاياللارنىڭكى نەرسىنى سېتىش. مانا شۇ ھازىر كۆرۈۋاتىمىز، يەنى ئەرلەردە ئانچە يوق، بىر نەرسە كېرەك. ئاياللارغا دەپ ئانى دەپ قىلىۋاتقان بۇ. بۇنىڭكى تەسىرىگە ئۇچراپ، مانا قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانىڭكى دېگىنىدەك ئەمەللەرنى قىلالماي قېلىپ قالىدۇ. قانداق قىلىدۇ؟ مەنمۇ ئوبدان كىيىمەن دەيدۇ. ئوبدان كىيسەم، مەنمۇ ئاشۇنداق چىرايلىق ياسانسام بولىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن ھەر خىل ياسىنىمەن دەپ ئاشۇنداق بەسلىشىپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ھارام ئىشنى قىلىدۇ. مەن ئۇنى قىلىپ قالىكەنمەن، مەن ئۇنى قىلىپ قالىمەن دەيدۇ. قىلىپ بارالمىغاندىكىن ئەرىنى يا نېمە قىلىپ خاپا قىلىدۇ. خاپا قىلىپ ئاندىن كېيىن، پۇل تاپساڭ بولىدۇ دەيدۇ. ئاشۇنداق جاپالىقنىڭ ئۆزى كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللار سىرتقى نەرسىنىڭكى ئۆزىگە تەسىر ئۇچراپ كېتىپ، بولۇپمۇ شەيتان مېنى ئاياللارغا بەك يېقىن. مېنى مۇشۇ ئېتىبار بىلەن ئۇلارنى جىق گۇناھكار قىلىدۇ. جىق گۇناھكار قىلغاندىن كېيىن ئۇلار نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن تۆۋە قىلىشقا ۋاقتى شۇ بولالمايدۇ يا تۆۋە قىلالمايدۇ. مەن تۆۋە قىلالمايدۇ، ئۇلار شۇ ئىشنى قىلىشى توغرا دەپ قىلىدۇ، نېمە ئىش تۆۋە قىلىدىكەنمەن دەپ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇلار نېمە بولىدۇ ئاندىن؟ دوزاخقا باش تەرەپتە جىق كىرىپ كېتىدۇ. جىق كىرىپ كەتكەندىن كېيىن ئاندىن كېيىن بۇلارنىڭكى مەلۇم دەرىجىدە، ئاندىن كېيىن شۇ گۇناھىنى ئاندىن دوزاخ كۆيۈپ ئوتتا، ئاندىن كېيىن مەلۇم مۇددەتتىن كېيىن ئاللا خالىغان مۇددەتتە ئاندىن كېيىن جەننەتكە چىقىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، ناھايىتى جىق چىقىدۇ تېخى بۇنىڭ ئىچىدىن. ئەنە ئەر كىشىلىك بىرسى بولغان بۇ، بىر ئەر كىشى بولغان بۇ ئىككى دانە ئايال بولىدۇ دېگەن بىر ھەدىس بار ئەمەسمۇ؟ ئۇنىڭغا قارىتا تېخى، تېخىمۇ جىق بولىدۇ. بۇنىڭغا قارىتا تېخى جەننەتكە كىرىدىغان كىشىلەرنىڭكى ئۆزى كىم جىق؟ ئاياللار جىق. ئاياللار جىق. ئەمما خاتا ئۆتكۈزىدىغانلار بۇ دۇنيادا كىم جىق؟ ئاياللار جىق. يەنى دېمەك، بۇ ھەدىستىكى نېمىسىدە، كەمبەغەللەرنىڭكى ئۆزى، بىچارىلەرنىڭكى ئۆزى جەننەتكە ئاللىماقاچان قېلىپ قالسىمۇ، لېكىن بايلارنىڭكى ئۆزى ئۇلاردىن كېيىنچۇ كىرىدۇ. 500 يىل باشقا ھەدىستە. توختىتىپ قويغان گەپ ئۇ. ئاللا توختىتىپ قويدى. ئەمدى ئايەتتىكى جىد، ئەسھابۇل جىد دەيدۇ. جىد دېگەن جىمنىڭ پەتھىسى بىلەن ھەز ۋە غەنى دېگەن گەپ. نېسىپ، دۇنيادىكى نېسىپ، دۇنيا نېسىپى ۋە بايلىق دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەھبۇسۇن دېگەن سۆزى لەم يۇئزەن لەھۇم بەئدۇ فى دۇخۇلىل جەننە. يەنى ئۇلار ئۈچۈن بۇنىڭدىكى تېخى جەننەتكە كىرىشكە رۇخسەت بېرىلمىگەن كىشىلەر دېگەن گەپ. مەھبۇس دېگەن توختىتىپ قويغان، ھەپسكە سولىنىپ قويغان دېگەن گەپ ئەمدى. سەككىزىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، گەپ قىلىپ باقمىغان، مانا بۆشۈكتە پەقەت ئۈچ ئادەم. تارىختىن بۇيان، تا بۆشۈكتە، بۆشۈكتە تۇغقان بالىنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزى گەپ قىلمايدۇ. ھەممىمىزگە مەلۇم. مەن بۆشۈكتىن چىقىپ، ئاندىن كېيىن 5-6 ئاي ياكى بىرەر ئىككى يىلدىن كېيىن، ئاندىن كېيىن ئازراق بىر يىل، بىر يېرىم، ئىككى يىلدىن كېيىن بۆشۈكتە ياتمايدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ گەپچۇ چىقىدۇ، تىل چىقىدۇ. تىل چىقىدۇ. ئەمما تارىختىن بۇيان تېخى بۆشۈكتە يېتىپ تۇغقان بالىنىڭكى ئۆزى نېمە قىلغان؟ گەپچۇ قىلغان. ئۈچ دانە بالا. ئۇ كىم؟ ئۈچ دانە. بىرسى ئىسا ئىبن مەريەم. ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلغان؟ ئۇ يەردىچۇ گەپچۇ قىلغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئىسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بۆشۈك ۋاقىتنىڭكى ئۆزىدە، مەن نېمە دېدى؟ مەن ئاللانىڭكى ئەلچىسى دەپ، ئاشۇنداق نېمە قىلغانتى؟ سۈرە ئالى ئىمراندا، مانا بار. ئىننى ئابدۇللاھى. مەن ئاللانىڭ نېمىسى؟ ئاللانىڭكى بەندىسى ۋە ئاللانىڭ ئەلچىسىمەن دېگەن. مەن بەندىسى، ئاللانىڭ بالىسى ياكى ئىلاھ مەن ئەمەس دېگەن. ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، تېخى مەريەم ئەلەيھىسسالام، بۆشۈك بېقىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە. بۇ بىر. ئىككىنچىسى، جۇرەيج دېگەن ئادەمنىڭ بىر ھەمراھسى بار. جۇرەيج دەپ بۇرۇن دەۋرنىڭ ئۆزى ئۆتكەن. بۇ ئادەمنىڭ بىر ھەمراھى بولغان بىر بالا بار، بۆشۈك تۇغقان. بۇ قانداق دېدى دېسە، بىر بولغان ئىدى، جۇرەيج بىر ئىبادەت قىلغۇچى بىر كىشى ئىدى. باشتا بىر سودىگەركەن، سودىگەر بولۇپ، ئۇنىڭدىكى بۇ سودىگەرنىڭ تىجارىتىنى تاشلاپلا، ئاندىن كېيىن بۇ ئادەم نېمە بولىدىكەن؟ ئابىد بولىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئابىد بولۇپ تۇتتى بۇ ئادەم دەيدۇ. مەن بۇ ئىبادەت قىلغان جاينى تۇتتى دەيدۇ. مانا بۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دىنىنى ئۆزگەرتكەن ئادەمنىڭ قارىسى مۇشۇ ئىكەن. بىرىنچى بولۇپ. مانا ئايرىم ئىبادەت قىلغان جاي دەپ ئۇنى تەرك دۇنيا قىلىپ، راھىب قىلىپ قىلىدىغان ئايرىم بىر ئۆينى ياساپ چىققان ئادەم مۇشۇ ئىكەن. مانا بۇ ئادەم شۇ ئۆيدىچۇ نېمە قىلدى؟ ئاشۇ ئىبادەت قىلغان جايدا بولۇتتى. مەن ئاشۇ يەردە ئىبادەت قىلغان كىشى دۇنيادىن ئايرىلىپ مۇشۇنداق راھىب بولۇپ دەپ، مانا مۇشۇنداق چوق قىلغان. شۇڭا بۇ ئايالنىڭ قېشىغا، ئۇ ئايالنىڭكى، ئۇ ئادەمنىڭكى نېمىسى، ئۇ ئادەمنىڭ قېشىغا ئۇ ئادەم ئاپىسى كەلدى بىر كۈنى. ۋاھالەنكى ئۇ ئادەم ناماز ئوقۇۋاتىتتى. ناماز ئوقۇۋاتقاندىكى بۇ ئاپىسى دېدىكى، يا جۈرەيج دەپتۇ. دېگەن ۋاقتىمىزدا بۇ ئادەم دەپتۇ، يا رەببى، مېنىڭ ئاپام ۋە مېنىڭ نامىزىم. بىر تەرەپ ئاپام قىچىرىۋاتىدۇ، بىر تەرەپ نامىزىم، قانداق قىلامەن دەپ ئۇ ئادەم قوپۇپ، ھە دەپ جاۋاب بەرمەپتۇ. شۇڭا بۇ ئادەم يەنە ئۆزىنىڭ نامىزىغا، يەنى ئالدىنى قىلدى. ئالدىنى قىلغاندىن كېيىن شۇڭا بۇ ئاپىسى كەتتى. ئۇ ۋاقىتتا بولۇۋىدى، بۇ ئەتىسى بولۇۋىدى، يەنە ئاپىسى بۇ ئادەمنىڭ قېشىغا يەنە كەلدىكىن، ۋاھالەنكى بۇ ئادەم يەنە ناماز ئوقۇۋاتىتتى. ناماز ئوقۇۋاتقان ۋاقتىمىزدا مانا بۇ ئايال ئاپىسى دېدىكى، يا جۈرەيج دەپ قىچىرىپتۇ. قىچىرغان ۋاقتىمىزدا يەنە بۇ جۈرەيج بولغان ئادەم، ئەي رەببىم، مەن، مېنىڭ ئاپام ۋە مېنىڭ نامىزىم. مەن قانداق قىلسام بولار دەپ، يەنە بۇ ئادەم ئەمدى ئاپام بولغاندىن كېيىن دەپ قانداق قىپتۇ؟ بۇ ئاپام بولغاندىن كېيىن نامازنى ئوقۇۋېرىپتۇ. ئۈچىنچى كۈنى يەنە ئەتىسى بولۇۋىدى. يەنە بۇ ئاپىسى ئۇ ئادەمنىڭ قېشىغا كەلدى، كەلدى، كەلگەن ۋاقتىدا يەنە ناماز ئوقۇۋېتىپتۇ بۇ ئادەم. شۇڭا بۇ ئايال دەپتىكى، يا جۈرەيج دەپتۇ. دېگەندە بۇ ئادەم، ھەي رەببىم، سىلى كۆرۈۋاتىلا مېنىڭ ئاپام بىلەن نامىزىم. قانداق قىلسا بولار دەپ، ئاندىن كېيىن، ناماز ئوقۇيمەن دەپ بۇ ئادەم نامازنى ئوقۇۋېرىپتۇ. دەپ بۇ ئادەم ئەمدى بۇ ئايال دۇئا ئىبادەت قىپتۇ ئۈچىنچى قېتىم. ئاللاھۇممە لا تۇمىتۇ ھەتتا يەنزۇرە ئىلا ۋۇجۇھىل مۇمىسات. ئەي ئاللا، سەن بۇ جۈرەيجنى ئۆلتۈرمە، ھەتتاكى قارىغاي بۇ، جۈرەيج مانا زانى، پاھىشلارنىڭكى يۈزلىرىگە قارىغاي. مۇشۇ قاراپ ئاندىن كېيىن ئۆلۈپ كەتكەن. مۇشۇ بولغاي ئاندىن كېيىن ئۆلتۈرسە بولمىسا، ئۆلتۈرمەن. مۇشۇنىڭغا بىر قاتار زانىغا مەن ئۇچراپ كەتكەن، زىنا قىلىپ تۆھمەتكە. دەپ مۇشۇنداق دۇئا قىپتۇ. شۇنىڭ بىلەن بەنى ئىسرائىللار جۈرەيج، جۈرەيجنىڭكى ئىبادىتىنى بىر-بىرسى دېيىشىپتۇ. ۋاي، جۈرەيج دېگەن ئانداق ئادەمكەن، مۇنداق ئادەمكەن، ئاجايىپ ئىبادەت قىلغان ئادەمكەن، ماشائاللا دەپ. ۋە بولغان ئىدى بىر ئايالكى بەغىي، يەنى پاھىشۋاز بىر ئايال باركەن. مانا بۇ يەتەمەسسەل بىھۇسنىھا. مانا بۇ ئايالنىڭكى ئۆزى مانا سۈرەت كېلەلەيتتى، ئۆزىنىڭكى سۈرىتىگە، ئۆزى گۈزەل بىر سۈرەتكە ياسىنىپ، ئاشتاق قىلالايدىغان، ئاشتاق بىر نېمىتى ئۇ ئايالچۇ ئىدى. مانا شۇنداق بىر ئۆزىنىڭ سۈرىتىگە ئاساسەن، مانا ئاشۇنداق بىر قىلالايدىغان، ئەڭ يۇقىرى دەرىجىدە ياسىنىپ، چىرايلىق كۆرسىتىپ قىلغان ھەممىنى قىلىپ، مۇشۇنداق قىلغان بىر ئايالتى، يەنى پاھىشە. بۇ ئايال دېدىكى، ئىن شىئتۇم لەئەپتىنەننەھۇ دەپتۇ. شۇ تەپ تارتماستىن، ئاشۇ يەھۇدىينىڭ ئىچىگە مۇشۇ گەپ دەپتۇ. مەن ئەگەر خالىساڭلار، بۇنى مەن پىتنىگە تاشلاي، گۇناھ تاشلاپ، گۇناھ گىرىپتار قىلىپ قوياي بۇنى. دېدى. دېگەندىن كېيىن، ھە، قېنى قىلالمايسەن، ئۇ دېگەن كاتتا ئابىد، كۆردۈڭمۇ، نەچچە يىل بولدى، ئاشۇ بىر ئۆينىڭ ئىچى چىقماي ئىبادەت قىلىۋاتىدۇ دېگەن گەپ. دېگەندىن كېيىن، ھە، ماقۇل كۆرۈڭلار دەپ، شۇنى توغرا قىلدى، بۇ توغرا بولدى، بۇ ئايال شۇ جۇرەي ئۈچۈن توغرا بولدى. ئۆزى ئاشۇ كىرىپ ئىش قىلىپ، بىنا قىلىپ بېرىمەن دەپ، ئۆزىنىڭ ھەممە ئىشىنى قىلغىلى، زادى ئاياللىق ئىشىنى ھەممىنى قىلىپ باقتى. شۇ قىلىپ باققاندىن كېيىن بۇ جۇرەي ئۇ ئايالغا قارىمىدى. ھېچقانداق نېمە قىلمىدى، قارىمىدى. قارىمىغاندىن كېيىن، ھە، بولمىدى دەپ، ئاندىن كېيىن بۇ شۇڭا كەلدى بۇ ئايال بىر پادىچىنىڭ قېشىغا كەلدىكىن، بېرىپتى بۇ پادىچى شۇ جۇرەيجنىڭكى ئىبادەتخانىسىغا كېلىدىغان، يەنى بېرىپ كېلىپ تۇرغان بىر پادىچىنىڭ قېشىغا كېلىپتۇ. شۇڭا بۇ ئەمكەنەتھۇ. پەس ئىمكان يارىتىپ بەردى بۇ ئايال شۇ پادىچىغا ئۆز نەپسىدىن. يەنى ئۆزىنىڭكى ئۆزىنى، يەنى ئاشۇ قانداق قىلساڭ مەيلى دەپ، ئۇ پادىچىنىڭ ئۆزىنى قىزىتىپ، شۇنىڭ بىلەن ئۆزىنى تۇتۇپ بېرىپتۇ. شۇڭا ۋەقە بولدى دەيدۇ، شۇ ئايالغا، يەنى پادىچى ئاندىن كېيىن ھامىلىدار بولدى بۇ پاھىشە ئايال. ئەمدى ھامىلىدار بولغاندىن كېيىن ئۇ ئايال تۇغۇۋىدى دېدى. بۇ ئايال، ۋە مىن جۇرەيج. بۇ جۇرەيجدىن تۇغۇلدى بۇ. جۇرەيجنىڭ بالىسى دەپتۇ. شۇنىڭ بىلەن مانا كەلدىلەر ئۇلار بۇ جۇرەيجنىڭ قېشىغا بۇ يەھۇدىيلار. ئۇنىڭدىن كېيىن بۇ يەھۇدىينىڭكى، يەھۇدىيلار بۇ جۇرەيجنى ئىبادەتخانىسىغا چۈشۈشىنى تەلەپ قىلدى. ۋە يىقىتتىلار ئۇلار ئۇنىڭكى ئىبادەتخانىسىنى يىقىتىۋەتتى. ۋە قىلدىلار ئۇلار ئۇردى ئۇ جۇرەيجنى. كۆردۈڭ بولسا بىزنى ئالداپ، مەن ئانداق ئابىد، مانداق ئابىد دەپ، مېنى قىلغان ئىشىنى كۆردۈڭ بولسا، پاھىشە بىلەن زىنا قىلىپ، سېنىڭ بالاڭ مۇشۇنداق بولۇپ كېتىپتۇ ئەمەسمۇ دەپ، ئالدامچى، كاززاپ، ۋاي ساختىكار دەپ ئۇرۇپ، ئاشۇنداقچۇ، ئاشۇ ئىبادەتخانىدىن چىقىپ، ئاشۇنداقچۇ قىلىۋەتتى. قىلىۋاتقاندىن كېيىن بۇ جۇرەيج دېدىكى، ماشانىكۇم، نېمە بولدى سىلىگە؟ مەن نېمە قىلدىم؟ دېگەندىكى دېدىلەر ئۇلار، سەن ما پاھىشە بىلەن زىنا قىپسەن ئەمەسمۇ؟ شۇنىڭ بىلەن بۇ پاھىشە سەندىن تۇغۇپتۇ. دېگەندىن كېيىن دېدى جۇرەيج شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەينە سەبىي، تۇغۇلغان بالا قېنى دەپتۇ. قېنى دېگەندىن كېيىن ئۇلار شۇ بالىنى ئەكىپتۇ. ئەكەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ جۇرەيج دېدى، دەئۇنى ھەتتا ئۇسەللى. تەرك ئېتىڭ مېنى، مەن سىلەر ناماز ئوقۇۋالاي. بىر ئىككى رەكەت ناماز ئوقۇۋالاي. ناماز ئوقۇۋالاي، مېنى قويۇپ قويۇڭ ھازىر. دېدى بالىنى ئەكېلىپ بولغان. شۇ ناماز ئوقۇدى دەيدۇ. ئۇ ۋاقىت ناماز ئوقۇپ بولۇۋىدى. كەلدى بۇ جۇرەيج، يەنە كىچىك بالىنىڭ قېشىغا كەلدى، كېلىپ ئۇ جۇرەيجنىڭ ئۆزى كىچىك بالىنىڭ قورسىقىغا سانچىپتۇ. قولىنى يا بىر نەرسە سانچىپ دەپتۇ. يا غۇلام، ھەي بالا، سېنىڭ ئاتاڭ كىم؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى بۇ بالا، پۇلان رائى، پالان پاتۋاققا ئادەم، شۇ مېنىڭ ئاتام. دېدى. شۇڭا بۇ گەپنى ئاڭلاپ يەھۇدىيلار، ئاندىن كېيىن ئالدىنى قىلدى بۇ يەھۇدىيلار جۇرەيجگە. يەنى ھالىتىكى بۇلارنى نېمە قىلدى؟ سۆيدى. جۇرەيجنى سۆيۈپ، قوللىرىنى سۆيۈپ، سىلاپ، ئاشتاقچۇ قىلىپ كەتتى دەيدۇ. ۋە دېدىلەر ئۇلار، ۋاي ساڭا سېنىڭكى ئالتۇن، بۇ سېنىڭكى ئىبادەت قىلىدىغان ئۆيۈڭنىڭ ئۆزىنى، يەنى چېركاۋ دەيدۇ ئەمدى. ئاشۇنى ئالتۇن بىلەن ياساپ بەرگىلى ئەمدى، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى چېركاۋ، نېمە، جۇرەيج، ياق. ئۇنداق قىلماڭ. سىلەر قايتىدىن ياساڭلار، ئىئادە قىلىڭلار بۇ چېركاۋنىڭ ئۆزىنى لايدىن. قانداقكى بۇرۇنچە بولغان ئىدى. بۇرۇن قانداق بولغان بولسا، سىلەر شۇنداق قىلىپ بېرىڭلار، دېدى. شۇڭا ھاما قىل دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلدى؟ قىلدى. دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا غېرىب مىسكىن، مۇشۇنداق بىچارە بولغان ئادەمنىڭكى ئەگەر خالىس مۇشۇنداق بولغان بولسا، مانا ئاللا ئاشۇ ئەۋلىيا دەرىجىگە نېمە قىلىدۇ؟ ئەكېلىدۇ. مۇنداق نېمىسى بار ئۇ؟ مۇكاپاتى بار. ئەمدى يەھۇدىيلارنىڭكى ئۆزى، جۇرەيجنىڭ ئۇرۇشنىڭكى ئۆزى، بۇ ھېچقانداق بىر نېمە قىلمايدۇ، ئىش قىلالمايدۇ، ۋاي ئانداق قىلالمايدۇ، مۇنداق قىلالمايدۇ، كەمسىتىپلا ئاشۇنداق قىلىۋاتقان گەپ. ئۇرۇپ تىللاپ ئاشۇنداق. يەنە بىرسى ئەمدى. شۇ ئارىدىكى بىر كىچىك بالا ئېمىۋاتىدۇ ئۆزىنىڭ ئاپىسىنى. يەنە بىر يەھۇدىي دەۋرىدە ئۆتۈپتۇ، ناسارا دەۋرىدە. بىر بالا ئۆزىنىڭ ئاپىسىنى ئېمىۋاتىدۇ. شۇڭا ئۆتتى بىر ئادەم ئۆزىنىڭكى بىر ئادەمگە مىنگۈچى بىر ھايۋانغىكى ناھايىتى بەك ئېسىل، شۇنداق شارە دەيدۇ. گۈزەل، قاملاشقان، گۈزەل بىر ئاتقا يا بىر ھايۋانغا نېمە قىپتۇ؟ ئۆتكە مىنگەن بىر ئادەمنىڭكى بىر ئادەمچۇ ئۇلارنىڭ قېشىدىن ئۆتۈپ كەپتۇ، ھېلىقى ئايال، بالىسى ئېمىۋاتقان ئايالنىڭ قېشىدىن. ئەمدى پارىھ دېگەن، پەرەھ دېگەن نەرسە، ئادەم كۆزىگە چىرايلىق كۆرۈنىدۇ دېگەن گەپ. شارىھمۇ شۇ، ھەسەن دېگەن گۈزەل ئەنە. دېگەندىكى دېدى بۇ بالىنىڭكى، ئەمگەن بالىنىڭ ئاپىسى. ئاللاھۇممە، ئى ئاللا، قىلسا مېنىڭ ئوغلۇمنى مانا ئوخشاش قىلسىلا، دەپتۇ. دېگەندىكى بۇ بالا ئۆزى ئاپىسىنىڭ ئەمچىكىنى تەرك ئېتىپلا، مانا ئۇ ئادەمگە قاراپ، ئۇ ئادەم ئالدىنى قىلدى، ئۇنىڭدىكى ئۇ ئادەم ئالدىنى قىلىپ، شۇڭا ئۇ ئادەم قارىدى. ئۇ كىچىك بالا ئامچىكىنى شۇنداق تاشلاپلا، ئا ئادەم قاراپتۇ. قاراپ دېدىكى ئۇ بالا، ئۇ ئادەم، ئۇ بالا، ئى ئاللا، مېنى بۇ ئادەمگە ئوخشاش قىلمىسىلا، دېدى. ئاندىن كېيىن بۇ بالا ئۆزىنىڭكى ئاپىسىنىڭكى، يەنى ئەمچىككە، يەنى ئېمىمەن دەپ، قالدى. ھەم ئۇ ئەمچەكنى ئېمىشكە نېمە قىلدى؟ باشلىدى. گوياكى مەن دەيدۇ بۇ ساھابە، قارايمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قارايمەن، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېكايە قىلىۋاتىدۇ، شۇ كىچىك بالىنىڭكى، ئەمگەنلىكى ئۆزىنىڭكى باشماراق، ئۆزىنىڭ ئاغزىدىكى باشماراق، ئىشارەتلىك، بارمىقى بىلەن مۇنداق، مۇنداق ئېمىۋاتىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى نېمە قىلدى؟ شورايتتى. يەنى مۇنداق، مۇنداق ئېمىۋاتىدۇ، يەنى قايتىدىن ئېمىپ مۇشۇنداق چوق قىلدى دېدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۆتتىلەر ئۇلار بىر، جارىيە، بىر قىز بالىنىڭ قېشىدىن ئۆتۈپ كەپتىكى، ۋاھالەنكى بۇلار ئۇ قىز بالىنى ئۇرۇۋاتىدۇ. ئاي، تاياقنى ئۇرۇپ قويۇۋاتقان قىز بالىنىڭ قېشىدىن، بۇ ئانا بالا ئىككىسى ئۆتۈپ كەپتۇ. ۋە دەيدىلەر ئۇلار قىز بالىغا، ۋاي زىنا قىلدىڭ، سەن ئوغرىلىق قىلدىڭ، دەپ. ۋاھالەنكى قىز بالا دەيدۇ، ھەسبىياللا، ئاللا ماڭا يېتەر، ئاللا ماڭا يېتىدۇ، مەن ئۇنداق ئىشنى قىلمىدىم. ۋە نىئمەل ۋەكىل، ئاللا بۇ ئىشقا ماڭا، ئاللا ماڭا ۋەكىللىك قىلىدۇ، دەپ قىز بالا مۇشۇنداق دەپتۇ. دېگەندىكى بۇنىڭكى ئاپىسى دەپتىكى، ئاللا، مېنىڭ ئوغلۇمنى ما قىز بالىغا ئوخشاش قىلىپ قويمىسا، خەققە ئۇرۇپ تىللاپ، ئاشۇنداق كۆزگە ئىلمايدىغان مۇنداق بىر قىلىپ قويمىسا دەپتۇ. دېگەندىكى بۇ بالا قوپۇپ، ھېلىقى ئېمىشنىڭكى ئۆزىنى تەرك ئېتىپتۇ. تەرك ئېتىپ ئۇ قىز بالا قاراپتۇ. قاراپ دەپتىكى ئۇ بالا، كىچىك بالا، ئى ئاللا، مېنى شۇ قىز بالىغا ئوخشاشچۇ قىلسىلا دەپ، مېنى نېمە قىلدى؟ شۇ چاغنىڭ ئۆزىچۇ دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن پەس ھۇناكە تارجا ئەل ھەدىس. شۇنىڭ بىلەن شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىسى گەپنى شۇ بىر-بىرسىگە نېمە قىلىپ قالدى؟ ياندۇرۇشۇپ قالدى. سەن، ئاپىسى دەيدۇ، ئا ئادەمدەك بولسا دېسەم، سەن ئۇنىمايسەن، ما ئادەمدەك قىلماي دېسەم، سەن ئۇ بولىمەن دەيسەن، بۇ نېمە قىلىشىڭ دەپ بىر-بىرسى تارتىشىپ كېلىپ مۇشۇنداق قىپتۇ. دېگەندىكىن نېمە دەپتۇ ئەمدى؟ دېدى ھېلىقى ئايال. مەن گەپ تالىشىپ. ئۆتتى بىر ئادەم، ھەيئىتى گۈزەل، شەكلى گۈزەل، ئاشۇنداق كېلىشكەن بىر ئادەم ئۆتتى. دېدىم مەن، ئى ئاللا، مېنىڭ ئوغلۇمنى ئۇنىڭغا ئوخشاش قىل، دېدىم. دېسەڭ سەن دېدىڭ، ئى ئاللا، مېنى بۇنىڭغا ئوخشاش قىلما، دېدىڭ. يەنە ئۆتتىلەر بۇلار، ما دېدەڭنىڭ قېشىدىن ئۆتتى. ئۆتكەندىكى بۇلار ئۇلارنى ئۇرۇۋاتىدىكەن. ئۇ ئۇلار زىنا قىلدىڭ، ئوغرىلىق قىلدىڭ دەپ ئاشۇنداق ئۇرۇۋاتىدىكەن. مەن دېدىم، ئى ئاللا، مېنىڭ ئوغلۇم بۇنىڭغا ئوخشاش قىلما دېسەم، سەن دېدىڭ، ئى ئاللا، مېنى مۇشۇنىڭغا ئوخشاش قىلسەن، دېدىڭ. دەپتۇ. مۇشۇنداق ئىش قىلامسەن دەپ ئىككىسى گەپنى بىر-بىرسىگە، قايتۇرۇشۇپ مۇشۇنداقچۇ دەپتۇ. دېگەندىكىن ھېلىقى بالا دەپتۇ. جەزمەن ھېلىقى كىشى. ۋاي، مېنىڭ ئوغلۇم ئاشۇنىڭغا ئوخشاش بولسۇن دېگەن ھېلىقى كىشى بولغان جاببار بولغان. مەن مۇتەكەببىر، خەقنى زۇلۇم قىلىپ، بوزەك قىلىپ، ئاشۇنداق قىلىدىغان، مەن زالىمتى بۇ. بەس دېدىم مەن، يا ئاللا، بۇنىڭغا ئوخشاش مېنى قىلما دېدىم. ئەمدى ما قىز بالا كەلسەك، دەيدۇ بۇلار، زىنا قىلدىڭ دەيدۇ، لېكىن ئۇ زىنا قىلمىغان. يەنە ئۇ قىز بالىنىڭ ئۆزى، مەن ئوغرىلىق قىلدىم دەيتتى بۇ ئادەم، لېكىن ئوغرىلىق قىلمىغان. ئاندىن كېيىن ھەقسىز مۇشتاق، ھېچ نېمىسى يوق دەپ قىز بالىنى ئۇرۇپ بىچارە دەپ مۇشتاق قىلغانتى. مەن دېدىم، بۇنىڭغا ئوخشاشچۇ قىلما دەپ مۇشتاق دۇئا قىلدىم. سەن بۇنى بىلمەيسەن. دەپ، مەن بۇ كىچىك بالىنىڭ ئۆزىچە نېمە قىلدىم؟ مەن مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مەن بۇ يەردە قىز بالىنىڭ بىچارە ھېچقانداق بىر نەرسە يوق دەپ، ئاشۇنداق ئۇرۇپ، ئاشۇنداقچۇ قىپتۇ بۆھتان چاپلاپ. يەنى دېمەك، مەن مۇشۇنداق بىچارە كەمبەغەل مۇشۇنداق بولۇشنىڭكى مۇكاپاتى ئەڭ نېمە يۈكسەك. يەنى بۇنىڭدىن، ئاش كىچىك بالىنىڭ ئۆزى ماڭا ئوخشاش قىلسا، ئاشۇنىڭغا ئوخشاش قىل دەپ نېمە قىپتۇ؟ دۇئا قىپتۇ دەيدۇ ئەمدى. ئەمما بۇ يەردە مۇمىسات. ئايەت مۇمىسات چىقتى. بۇ بىرىنچى مىمنىڭكى پېشى بىلەن، ۋانىڭكى ساكىنى بىلەن. مۇ، يەنى مۇ دېگەن ۋانى ساكىن بولدى. ئىككىنچى مىمنىڭكى زىرى، مۇ، مى. سىنى مۆھمەل بىلەن، سا. بۇ زاۋانىيلار. يەنى پاھىشىۋاز، پەخسىز پاھىش قىلغان ئاياللار دېگەن گەپ. مۇمىسە دېگەن گەپ، زانىيە دېگەن گەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى داببەتىن پارىھەتىن دېگەن گەپ پا بىلەن بولىدۇ، يەنى ھازىقەتىن نەپىسەتىن، يا ئېسىل، ناھايىتى ئۇستا بىر ھايۋاننىڭ قېشىدىن، دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. شارە دېگەن شىنى مۇئجەمە، بىلەن، يەنى چېكىتلىك شىن بىلەن، رائىنىڭكى تەخپىپى بىلەن شارەتۇن، شاررە ئەمەس. بۇ زاھىرى گۈزەل ھەيئەتتە. مانا كىيىم-كېچەك ھەيئەتتە، مانا كۆرۈنۈشى گۈزەل بولغان كىشى نەرسە دېگەن گەپ. ئەمدى تەراجەئەل ھەدىسە دېگەن گەپ، يەنى، دېدى بۇ ئايال ئايالغا ۋە بۇ بالا ئايالغا گەپ قىلدى دېگەن، بىر-بىرسى سۆزلەشتى دېگەن گەپ بولىدۇ. ۋاللاھۇ ئەئلەم. يەنى دېمەك، مانا مۇشۇ يۇقىرىدا ئوقۇلغان ئايەت، مۇشۇ يۇقىرىدا ئوقۇلغان مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يەنى بىر ئادەمنىڭكى نامرات، كەمبەغەل، يەنى بۇ يەردە مۇئمىن مۇسۇلمان بولۇش شەرت. يەنى مۇئمىن بىر مۇسۇلماننىڭكى ئۆزى، مەن ھالالنى يەپ، ھالال ئىشنى قىلىمەن دەپ، مەن بىچارە بوپتۇ، كەمبەغەل بوپتۇ، مۇشۇنداق ئۆيى يوق، مۇشۇنداق بىچارە ياتىدىغان يەر يوق، مۇشۇنداق بولغان بولسا، بۇنىڭكى ساۋابى مەن يۇقىرىدا دېيىلگەن ئايەت ھەدىس قىلسا، ئاساسى نېمە ئۇ؟ كاتتا. بۇنىڭغا قارىتا بۇنداق بولۇپ قالغان بولسا، ئاللا تەقدىر قىلىپ ئاشۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئاندىكى غېرىب مىسكىنلەرنىڭكى ئۆزى، مۇشۇنداق كەمبەغەل، مۇشۇ تۆۋەن تەبىقىدىكى كىشىلەرنىڭكى ئۆزى، مانا يۇقىرىقى تەبىقىلەرنىڭ ئۆزىگە ھەسەت قىلىپ، ئۇنى ئاداۋەت قىلىپ، ئۇنى ئورلاپ، ئۇنى تەلەپ قىلىپ، ئۇنداقچۇ قىلمىسا بولىدۇ. ئۇنداق قىلماي، مانا تەقدىر ئىلاھى مۇشۇنداق دەپ ياراتقان بولغاندىكىن، مۇشۇ شەكىلدە، توغرا بىر شەكىلدە مۇشۇنداق مانا مېڭىشچۇ كېرەك. بۇنىڭكى پەزىلىتى، بۇنىڭكى ساۋابى، بۇنىڭكى مۇكاپاتى پەۋقۇلئاددە نېمە بولىدۇ؟ يۇقىرىچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇ لىللاھى رەببىل ئالەمىن.